أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. كتاب الجزية والموادعة. بۇ جىزيە، يەنى باج ئېلىشنىڭكى كىتابىدۇر. يەنى باج، يەنى يەر بېجى. نېمە، جىزيە ئېلىشنىڭكى مانا بابىدۇر. ۋە تەرك ئېتىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى جىزيە. جىزيە دېگەن جازا يەجزىدىن چىققان، يەنى جازا بېرىش دېگەن گەپ. ياكى بولمايدۇ، بۇ پارچىلىدى، يەنى جەزەيتۇ تەقسىم قىلدى دېگەن مەنىدىن چىققان بىر سۆز بۇ. ئەمدى بۇنى جازا بەردى دېگەن، يەنى جازالىدى دېگەن، بۇ نېمە دېسە، يەنى بىر ئادەم، بىر كاپىر ئىسلامىي دۆلەتنىڭكى بىر پۇقراسى بولغان ۋاقتى ئۆزىدە، يەنى بۇ كاپىرنىڭ ئۆزى ياكى مۇشرىك مۇشۇنداق ئادەم بولغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزىگە، مانا ئىسلام دىنىغا بۇ كىرىش ئۇنىمىغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ئۆلتۈرۈش كېرەك. مانا شۇنىڭكى قارشىلىقىدا كەلگەن، شۇنىڭكى قارشىلىقىدا كىرىدىغان نېمە ئۇ؟ مانا سېلىق. شۇنى نېمە دەيمىز ئۇنى؟ جازا. يەنى ئانىڭ ئورنىغا مانا بەردۇق جازالاپ. شۇ مۇنىچۇ بېرىسەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى تەقسىم قىلدى دېگەن لۇغەت مەنىسىنىڭ ئۆزىدە، يەنى جەزەيتۇ دېگەن تەقسىم قىلدىم، بۆلدۈم دېگەن گەپ. بۇنىڭغا قارىتا ھەر بىر ئىسلام دۆلىتىنىڭ پۇقراسى بولۇپ كاپىرلارنىڭ ئۆزى ياشىغان بولسا، ھەر بىر كاپىر مۇسۇلمانغا ئۆزىگە، مانا بۇنىڭغا قارىتا نېمە ئۇنى، شۇ سەن تاپقان مېلىڭنىڭ ئۆزىدىن سەن تەقسىم قىلىپ بىز ئىسلام دۆلىتىگە نېمە قىلىسەن، ئۇنىڭغىچۇ بېرىسەن دېگەن گەپ. يەنە بىرسى ئانىڭكى مۇكاپات، قارشىلىقى مۇكاپات دېگەن گەپ. مۇكاپات بولغان چاغدا سەن ئىسلامىي دۆلەتنىڭكى پۇقراسى بولغاندىكىن، سەن بۇنىڭكى ئىسلامىي دۆلەت سېنىڭكى مال-مۈلكۈڭنى، جېنىڭنى، ھەممىنى قوغدايدۇ. قوغدىغاندىكىن بۇنىڭ قارشىلىقىدا سەن ئۇنى نېمە قىلىسەن، ئۇنى بېرىسەن. ئۇنىڭ قارشىلىقىدا، ئۇنىڭ ئەسكەرلىرىنىڭكى مائاش، يېمەك-ئىچمەك، بۇنىڭغا قارىتا مېنى دۆلەتنىڭكى خادىملىرى دېگەنلىدەك، مېنى مۇشۇنىڭكى چىقىملىرىنى سەن بېرىسەن. شۇنىڭغا قارىتا كەلگەن بۇ نېمە ئۇ؟ جازا. يەنى قارشى كەلگەن بىر مۇكاپات، يەنى. ئۇنىڭ قارشىدا كەلگەن. سەن ئۇنى بەرسە، بىز، مالنى بەرسە، بىز سېنىڭكى جېنىڭنى، ھەممە نەرسەڭنى قانداقكى مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنى قوغدىغاندەك سېنىمۇ قوغدايمىز دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. بۇنىڭكى لۇغەت مەنىسى مۇشۇ. ئەمدى جىزيە دېگەن نېمە گەپ؟ مانا ئىسلام دىنىمىزنىڭكى ئۆزىدە، مانا كاپىرلار تەرىپىدىن ئېلىنىدىغان مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى بىرسى ئولجا، يەنى غەنىيمەت دەيمىز. بۇ غەنىيمەتنىڭكى ئۆزى، مانا مۇسۇلمانلار كاپىرلار بىلەن ئۇرۇشقان ۋاقتىمىزدا، ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە ئېلىنىدىغان نەرسە. ئېلىنىدىغان نەرسە بولغاندىكى بۇنىڭكى ئۆزىنى غەنىيمەت دەيدۇ. بۇ غەنىيمەتنىڭكى ئۆزىنىڭكى ئۈچتىن، بەشتىن بىرىنى مانا دۆلەتنىڭكى رەئىسى، يەنى ئايەتكە ئاساسەن، ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا قىلىپ، ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن ئېشىپ قالغاننى، يەنى ئۇنىڭدىن شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ بەشتىن بىرىنىڭكى ئۆزىنى ئىمامغا مۇپەۋۋەز بولۇپ، يەنى دۆلەت رەئىسىگە، ئۆزىنىڭكى ۋە دۆلەتنىڭكى باشقا چىقىملىرى، ئۆزىنىڭ يېقىن تۇغقانلىرى، غېرىب، مىسكىن، مانا مۇشۇ كىشىلەرگە نېمە قىلىدۇ، ئۇنى بېرىدۇ ئەمدى. بۇنى يۇقىرىقى دەرسىمىزدە نېمە قىلدۇق، ئۇنىڭدا دەپچۇ ئۆتۈلدى. يەنە بىرسى پەيئى. پەيئى دېگەن بۇ، پەيئى دېگەن، يەنى ئۇرۇشسىز شۇ كاپىرنىڭكى ئۆزى تەسلىم بولۇپ، شۇنىڭكى زېمىنىدىن كەلگەن ئولجىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ، ئۇنى پەيئى دەيدۇ. بۇ پەيئى پەقەت پەيغەمبەرلەرگە نېمە خاس. پەيغەمبەرلەرنىڭكى مانا تۇغقانلىرى ۋە شۇنىڭدەك ئىسلامىي دۆلەتنىڭكى ئۆزىنىڭكى ئىسلام دۆلەت خەزىنىسىگە چۈشىدۇ. چۈشكەن ۋاقتى ئىسلامىي دۆلەت، بۇنىڭكى مانا دۆلەت ئىشلەۋاتقان، مانا دۆلەتنىڭكى ھەر خىل تارماقلىرىنىڭكى ئۆزىگە بۇنى ئۇ يەرگە نېمە قىلىدۇ؟ سەرپچۇ قىلىدۇ. بۇ نېمە ئۇ؟ پەيئى دەپ نېمە قىلىدىغان گەپ؟ ئاتايدىغان گەپ ئەمدى. مانا يۇقىرىدا ئۇمۇ دەپ ئۆتۈلدى. ئاندىن كېيىن ئەنپال. نەپل دەيدۇ، نەپەل. يەنى ئەنپال دېگەن مۇكاپات. يەنى بۇ شۇ ئېلىنغان ئولجىنىڭكى ئىچىدىن ياكى بەشتىن بىرىدىن، بۇنىڭدىن شۇ ئىمام، يەنى ئەمىر ياكى قوماندان بولغان ئادەمنىڭ ئۆزى، شۇ ئادەمنىڭكى ئۆزى مانا نېمە قىلغان بولسا، ئوبدان خىزمەت كۆرسەتكەن بولسا، بۇنىڭغا قارىتا ئۇنى تېخىمۇ رىغبەتلەندۈرۈش ئۈچۈن بۇنىڭغا بېرىلىدىغان ئايرىم، مانا مۇشۇنداق ھېلىقى مۇكاپاتنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ نەپل دەيدۇ ئەمدى. نەپل دەيدۇ، دەيدۇ. ئەمدى ئۇنىڭكى يەنە بىرسى بار، سەلەپ. سەلەپ دېگەن بىر ئادەم ئۆزى يالغۇز بىر كاپىرنى ئۆلتۈرگەن بولسا، ياكى بولمايدۇ، ئەمىر، قوماندان، دۆلەت رەئىسى بولغان ئادەمنىڭ ئۆزى، سەن مانا پالانى كىم ئۆلتۈردى؟ ئۆلتۈرگەن بولسا، ئۇ ئادەمنىڭكى مانا مال-مۈلۈك، ئۆزىگە ئائىت بولغان مۇشۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزى بۇ ئۆلتۈرگۈچى ئادەم بولىدۇ. كىم ئۆلتۈرگەن بولسا دەيدۇ ياكى ئۇنداق دېمىسىمۇ، بىر ئىسلام دىنىغا، مۇسۇلمانلارغا، مانا ئىسلام دۆلىتىگە مانا ناھايىتى زىيانكەشلىك قىلىدۇ. قىلغاندىكى بۇنىڭغا قارىتا بۇ ئادەم ئۇنى ئۆلتۈرگەن بولسا، شۇنىڭغا قارىتا بۇ ئادەمنىڭكى مەخسۇس مال-مۈلۈكنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ سەلەپ دەيدۇ. بۇ پەقەت ئاشۇ ئۆلتۈرگەن ئادەمنىڭ ئۆزىگىچۇ بېرىلىدۇ. ئەمدى جىزيە دېدۇق ئەمدى. جىزيە دېگەن ئىسلام دىنىمىزدا بىر ئىسلامىي دۆلەتنىڭكى، مانا ئىسلامىي دۆلەتنىڭكى بىر كاپىر پۇقراسى بولغان بولسا، ئىسلام دىنىغا كىرمەي، ئۇ چاغدا ئىسلام دىنىغا كىرىش كېرەك. ئەگەر ئۇنىڭغا ئۇنىمىسا، رەسمىي باج تۆلەشچۇ كېرەك. باج تۆلىگەن ۋاقتى ئۆزىدە بۇ باجنىڭ ئۆزى مانا ئىش قىلالايدىغان، پۇلى بار، تىجارەتچى بولغان كىشىلەرنىڭكى ئۆزىگىچۇ كېلىدۇ. ھازىر كۈنىمىزدىكى مانا ئۆيدىن ئېلىنغان باجغا ئوخشاش نېمە قىلىدۇ؟ مانا ھەر ئادەمنىڭكى ئۆيى، ئولتۇرۇۋاتقان ئۆيى ۋە ھاكازا كىشىلەرگە ئوخشايدىغان مۇشۇ نەرسىگە نېمە قىلىدۇ؟ ئۇنى ئۇ ئوخشايدۇ. ئوخشىغاندىن كېيىن بۇنى بېرىدىغان بىر ئادەمنىڭ ئۆزى قېرى ئادەملەردىن ئېلىنمايدۇ، كىچىك بالىلاردىن ئېلىنمايدۇ، ئاياللاردىن ئېلىنمايدۇ، قۇللاردىنچۇ ئېلىنمايدۇ. پەقەت ساغلام، پۇلى بار، مانا باي، مۇشۇنداق كىشىلەردىن نېمە قىلىنغان گەپ، ئۇنى ئېلىنىدىغان گەپ. كېسەل، ئاغرىقچان، مېيىپ بۇنداق بىر كىشىلەردىن بۇ جىزيىنىڭكى ئۆزى نېمە قىلىنمايدۇ، ئۇنى ئېلىنمايدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ جىزيى دەيمىز. ئەمدى جىزيى دېگەندىن كېيىن ئۇ ئېلىنىدىغان ئۇ كاپىرنىڭكى ئۆزى، شۇ ئادەمنىڭ ئۆزى، بۇ قانچىلىك بېرىدۇ دېسە، ئۇ چاغىمىزدا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكىدەك، مانا ھەر بۇ ھېلىقى ئېلىنىدىغان كاپىرنىڭ ئۆزى، ئۆزى ياشاۋاتقان ئاشۇ رايوندىكى ئەھۋاللارغا قاراپ بېرىدۇ. يەنى بايمۇ، ئوتتۇرا ھالمۇ ياكى تۆۋەنمۇ؟ مۇشۇنىڭغا قاراپ ئەڭ يۇقىرىسى بولسا، مەسىلەن، 12، 24، 48 دىرھەم، مانا دىنار دېگەنلىدەك مۇشۇنداق نەرسىنىچۇ بېرىدىغان گەپ. ئەمدى بېرىپ، ئەڭ تۆۋىنى بۇنىڭكى 1 دىنار. 1 دىنار بېرىدۇ. مانا مۇشۇنداقچۇ بېرىدىغان گەپ. ئۇنىڭدىن باشقا مانا شۇ ۋاقىت ئۆزىدە ئالىدىغان شۇ ھەقنىڭكى ئۆزىنى دۆلەتتىكى رەئىسلىرى بولغان، رەئىسى بولغان ۋە ئۇنىڭكى قانۇن چىقىرىش ئورگانلىرى بولغان مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى ئۇنى نېمە قىلىدىغان گەپ، ئۇنى بەكىتىدىغان گەپ. بۇ نېمە ئۇ؟ جىزيە. بۇ جىزيىنىڭكى ئېلىشنىكى پەرز بولۇشنىڭ ئۆزى، مانا ئىمام بۇخارىي ما تۆۋەندە كەلتۈرگەن قاتلۇ لەزىنە لا يۇئمىنۇنە بىللاھى ۋەل يەۋمىل ئاخىر دېگەن مۇشۇ ئايەتتىكى سەۋەبى بىلەن بۇ جىزيىنىڭكى ئېلىش نېمە بولغان بۇ يەردە؟ پەرزچۇ بولغان. ئەمدى يەنە بىرسى بار، خاراج. خاراج دەيدۇ. بۇ خاراج دېگەن ئەسلى زېمىندىن چىققان كاپىرلارنىڭكى زېمىنىدىن چىققان ئېلىنغان مەھسۇلاتلارنىڭكى ئىچىدىكى نەرسە-كېرەكنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ خاراجچۇ دەيمىز. ماۋۇ بىر ئادەمنىڭكى جېنىغا، يەنى ھازىرقى، مەسىلەن، ئۆي، زېمىن بولغان بولسا، ئولتۇرۇۋاتقان ئۆينىڭكى ئۆزىدە بۇنىڭغا قارىتا مانا دۆلەتلەر ئالىدۇ، باج ئالىدۇ. ھەر يەردە. ئالغاندىكى بۇنىڭكى قارشىسى ئوخشايدۇ بۇ. بۇ نېمە ئۇ؟ بۇ جىزيە دەيمىز. بۇ ئۆي جىزيە. بۇنىڭكى قارشىلىقىدا چىققان مەھسۇلاتلارنىڭكى ئۆزىنى ئالىدىغان، مانا يەردىن، زېمىندىن چىقىدىغان نەرسە-كېرەكنى ئۆزىنى ئالىدىغان نەرسە بار. بۇنى خاراج، ئۇنى نېمە دەيمىز؟ باج. چىققان مەھسۇلاتتىن ئېلىنغان باج دەيمىز. مانا بۇ باجنى ئېلىنغان ۋاقتىمىزدا ئۇ ئىسلامىي دۆلەتتىكى پۇقراسى بولغان كاپىر مۇشرىكلارنىڭ ئۆزى ئۆزىنىڭكى زېمىندىن چىققان، مۇشۇ زېمىنغا قارىتا، ئاندىن كېيىن ئۇ ئىمامنىڭ ئۆزى قانچىلىك ئالىدۇ، ئۇ چاغدا ئىمام ئۆزىچۇ بەلگىلەيدۇ. ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇنى بەلگىلەيدۇ. ياكى چىققان نەرسىنىڭ يېرىمى دەمدۇ، ياكى ئۈچتىن بىرىنى دەمدۇ، ياكى بولمايدۇ، ئۈچتىن ئىككىسىنى دەمدۇ، ئۇنى دۆلەتكە بېرىسەن دەمدۇ، قالغىنى ئۆزۈڭ ئىشلىتىسەن دەمدۇ. بۇ ئۆزىنىڭكى نېمىسى ئۇ ئىشى. ئەمدى يەنە بىرسى مۇۋادىئەت. بۇ يەردە مۇۋادىئەت دەيدۇ. مۇۋادىئەت دېگەن ۋەدەئە يەدەئۇ، تەرك ئەتتى دېگەن مەنىدە. مۇۋادىئەت دېگەن تەرك ئېتىش. يەنى بۇ يەردە تەرك ئېتىش دېگەن بىر مۇسۇلمان، يەنى ئىسلامىي دۆلەت ئۆزىنىڭكى قول ئاستىدا ياشاۋاتقان ئەھلى كىتابلارنىڭ ئۆزى كېلىشىم قىلىدىغان گەپ. كېلىشىم قىلىپ، ئەمىسە بىز ما مۇددەتكىچىلىك، ما مۇددەتكىچىلىك، يا 1 يىل، يا 2 يىل، ياكى مانچە مۇددەتكىچىلىك، ياكى بىز خالىغان مۇددەتكىچىلىك، سەن مەلۇم شۇ مۇددەتنىڭ ئىچىدە ياشايسەن، ياشىغاندىن كېيىن ئۇنىڭغا قارشى بىزگە سېلىق ئۆتەيسەن، سېلىقچۇ بېرىسەن. مۇشۇ دېگەن بولسا، بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى مۇۋادىئەت دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مۇشۇ كىتابلارنىڭ ئۆزىدە مانا جىزيە ۋە مۇۋادىئەتتىن ئىبارەت بولغان مۇشۇ كىشىلەرنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ بۇ يەردە توختىلىمىز دەيدۇ ئەمدى. بابۇل جىزيەتى ۋەل مۇۋادىئەتى مەئە ئەھلى زىممەتى ۋەل ھەربى. بۇ جىزيە ۋە مۇۋادىئەتنىڭكى ھۆكمىنى بايان قىلىشلىق بابىدۇر، ئەھلى زىممە بىلەن ۋە ئەھلى ھەرب بىلەن. مانا زىممە ئەھلى. زىممە ئەھلى بىلەن نېمە بولىدۇ؟ جىزيە بولىدۇ. يەنى زىممە ئەھلى دېگەن گەپ، يەنى ئۇ كاپىرنىڭكى ئۆزى ئىسلامىي دۆلەتكە بۇ ئادەم ئەھدى بېرىپ، ئىسلامىي دۆلەتنىڭكى ئۆزى بۇ ئادەمگىمۇ نېمە بېرىپ، ئۇنىڭغا ئەھدى، ۋەدە بېرىپ، مەن سەن ئانى قىلساڭ سېنى قوغدايمەن، جېنىڭنى، مېلىڭنى دېگەن نېمە بولىدۇ؟ ئەھدى بولىدۇ. مىساق، بۇ ۋەدىچۇ بولىدۇ. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ زىممە دەيدۇ. ئەمدى زىممە دېگەن، يەنە بىرسى زىممەتۇللا. زىممەتۇللا ۋە رەسۇلى. ئاللانىڭكى زىممىسى دېگەن گەپ. ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى ئۆزىنى، مەن مۇسۇلمان بولماي، ئىسلامىي دۆلەتتىكى پۇقراسى بولۇپ ياشايمەن دېگەن بولسا، ئاللا تائالا بۇ ئادەمگە مانا ئەھدى بەردىكى، نېمە قىلدى؟ بۇنىڭغا ھېچقانداق چەك قىلساڭ بولمايدۇ. مانا ئۇ ئادەم ئىسلامىي دۆلەتتىكى مانا ھاكىمىيەتكە بويسۇنۇپ، يەنى مېنىڭ كالامىمغا بويسۇندى دېگەن گەپ. بويسۇنغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا بۇ ئادەمنىڭكى مانا بىزگە ئانى بېرىدۇ، بىز ئۇنى مال-مۈلكىنى ھەممىسىنى نېمە قىلىمىز؟ جېنىنى، ئابرۇيىنى، ئىناۋىتىنى ھەممىنى قوغدايمىز. قوغداپ ئەنە دۆلەتنىڭكى ئەسكەر قوغدايدۇ. ئىچكى تەرەپتە بولغان ئامانلىقنىڭكى ئۆزىنى مانا نېمە ساقچىلار، نېمە قىلىدۇ بۇنىڭدا؟ ساقچىنىڭ ئامانلىق خادىملارنىڭ ئۆزى بۇنى قوغدايدۇ. ئۇنىڭغا قارىتا سەن ئانى بېرىسەن، بىز ئۇنىڭغا ۋەدە بەردۇق، سەن بىزگە مانى بېرىمەن دەپ ۋەدە بەرسەن، بۇ قىلىش ئارقىلىق بۇ نېمە بولغان بولىدۇ؟ زىممەت، يەنى زىممەتۇللا دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. ئەمدى بۇنىڭغا قارىتا مانا ئىسلام دىنىمىز ئەھلى زىممە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ نېمە بېرىدىغان گەپ، نېمە ئالىدىغان گەپ؟ جىزيە ئالىدىغان گەپ. ئەمدى مۇۋادىئەت. مۇۋادىئەت بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەھلى زىممىنىڭكى نېمىسى بۇ؟ قارشىسى. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇرۇش ئەھلى بولغاندىن كېيىن ئىسلام دىنىدىكى، يەنى ئىسلامىي دۆلەت بىلەن مۇسۇلمانلار بىلەن ئۇرۇش ھالەتتە تۇرغان، دۈشمەنلىشىش ھالىتى تۇرغان، كېلىشىم تۈزمىگەن نېمە؟ كاپىرلار. مانا مۇشۇ كەلگەن ۋاقىتتا ئەگەر ئۇنىڭ بىلەن كېلىشىم تۈزەپ قالساق، ئۇ چاغدا پالان مۇددەتكىچىلىك، پۇكۇن مۇددەتكىچىلىك دەيدىغان بولىدۇ. شۇ ئارىلىققىچە ئاندىن كېيىن ئۇ قارشى تەرەپتىكى نەرسە تۆلەمدۇ، بېرىش قالامدۇ، ئۇ چاغدا كېلىشىمنى بەكىتىدۇ. بۇ نېمە بىلەن بولىدۇ؟ ئەھلى ھەرب بىلەن بولىدۇ. تەرك ئېتىشنىڭ ئۆزى. مانا ھازىر بۇ بابنىڭ ئۆزىدە مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختايمىز دەيدۇ ئەمدى. ۋە يەنە ئاللا تائالانىڭكى، قاتلوا الذين لا يؤمنون بالله واليوم الآخر ولا يحرمون ما حرم الله ورسوله ولا يدينون دين الحق من الذين أوتوا الكتاب حتى يعطوا الجزية عن يد وهم صاغرون دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ. يەنى ئاللا تائالا شۇنداق دېدى. ئۆلتۈرۈڭلار سىلەر، يەنى ئۇرۇش قىلىڭلار. مانا ئاللاغا، قىيامەت كۈنىگە ئىمان ئېيتمىغان، ئىمان ئېيتمايدىغان كىشىلەر بىلەن سىلەر نېمە قىلىڭلار؟ ئۇلار بىلەن ئۇرۇشۇڭلار. ۋەلا ئۇلار، مانا ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى ھارام دېگەن نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى بۇلار نېمە قىلمايدۇ؟ ھارام دېمەيدۇ. مانا ئاللا ھارام قىلغان نەرسىنى ھارام دېمەيدۇ. ۋە شۇنىڭدەك ئاللانىڭكى رەسۇلى ھارام قىلغان نەرسىنى بۇلار نېمە قىلمايدۇ؟ ھارام دەپچۇ ئېتىقاد قىلمايدۇ. بۇ يەردە ئاللا ھارام قىلغان نەرسە بىرسى بار، بىر گەپ. يەنە بىرسى ئاللانىڭكى رەسۇلى ھارام قىلغان نەرسىنى ھارام دەپچۇ ئېتىقاد قىلمايدۇ دېگەندىكىن، ئاللانىڭكى قانداقكى بىر نەرسە كېرەكلىكىنىڭكى ئۆزىنى ھارام قىلىش، مانا ئاللانىڭ ئىشى بولغاندەك، شۇنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ بىر نەرسىنى ھارام قىلىش، مانا يە، يېمە دەيدىغان نېمىسى باركەن، ھەققى باركەن دېگەن گەپ. مانا بۇ يەردە ۋە رەسۇلۇھۇ دېگەن، ئاللانىڭكى ئەلچىسى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالام ھارام قىلغان نەرسە، ھارام قىلغان نەرسىنى ئۆزىدە ئۇلار نېمە دېمەيدۇ؟ ھارام دەپ ئېتىقادچۇ قىلمايدۇ. مەسىلەن، چوشقا گۆشى، توڭگۇز گۆشى دېگەندەك مۇشۇ ھارام نەرسە-كېرەكنىڭ ئۆزى، رىبا، گۇناھنىڭ ھەممە نېمە قىلىدۇ؟ ھالال دەپچۇ ئېتىقاد قىلىدۇ. ئېتىقاد قىلغاندىن كېيىن بۇلارنىڭكى ئۆزى بىلەن سىلەر نېمە قىلىڭلار؟ ئۇرۇشۇڭلار دېدى. ئۇنداق بولغاندا بۇ ئايەتنىڭ ئۆزىدە مانا ھازىرقىدەك ئاللا، مانا ھارام قىلغان نەرسىنىڭ ئۆزى قانداقكى ئاللانىڭكى ئۆزىنىڭ خالىس ھەققى بولغاندەك، مانا ئۇنىڭكى پەيغەمبىرى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭمۇ ھارام قىلىش ھەققىچۇ باركەن. بولمىسا نېمىشقا دەيدۇ ۋە رەسۇلۇ، ۋە رەسۇلۇ دەپ ئۇنى ئايرىم ئاتىپ قىلىپ؟ يەنى بۇ يەردە ئاساسىي مەقسەت، يەنى مۇسۇلمان بولمىغان، ئىسلام دىنىنىڭكى ئەھكامىغا مانا ئۇنىمايدىغان، مانا مۇشۇنداق كىشىلەر بولسا، سىلەر ئۇنىڭغا نېمە قىلىڭلار؟ ئۇرۇشۇڭلار. ئۇرۇش نېمە بولىدۇ؟ مانا ئىسلام دىنىنىڭكى ھەق دىن بولغان ئىسلام دىنىغا ئېتىقاد قىلمايدىغان، ئۇنى ئېتىراپ قىلمايدىغان، مانا مۇشۇ كىشىلەر بىلەن سىلەر جىھاد قىلىپ ئۇرۇشچۇ قىلىڭلار. قاچانغىچىلىك؟ ئۇ كىملەردىن ئىدى؟ مىنەللەزىنە ئۇتۇل كىتاب. مانا بۇ كىتاب كەلتۈرۈلگەن كىشىلەردىن ئىدى. كىتاب كەلتۈرۈلگەن كىشى كىم؟ يەھۇدىي بىلەن ناسارالار. مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزى ئەھلى كىتاب بولىدۇ. مانا مۇشۇلارنىڭكى ئۆزىدىن قىيامەت ۋە ئاللاغا، قىيامەت كۈنى، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى ھارام قىلغان نەرسىگە ئېتىقاد، ھارام دەپ ئېتىقاد قىلماي، ھالال دەپ، ھارام دەپ ئېتىقاد قىلمىغان بولسا، ئىسلام دىنىغا كىرمىگەن بولسا، بۇ يەھۇدىي ناسارانىڭ ئۆزىدىن سىز بۇلار بىلەن ئۇرۇشۇڭلار. نېكەم قەدەر؟ ھەتتا يۇئتۇل جىزيەتە ئەن يەدىن ۋە ھۇم ساغىرۇن. ھەتتاكى بۇلار جىزيىنى خار بولغان ھالەتتە، ئۆزلۈكىدىن، ۋە ھۇم ساغىرۇن، يەدىن دېگەن، يەنى ئۆز قولى بىلەن، يەنى ئۆز قولى بىلەن مۇشۇنداق، يەنى رەسمىي خار بولغان ھالەتتە. نېمە خار بولغان ھالەت نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇلارنىڭكى ئۆزى ئىسلام دىنىغا بويسۇنۇپ، نېمىسى ماقۇل دەپ رەسمىي شۇنىڭغا ئېتىراپ قىلغان ھالەتتە ئۆز قولى بىلەن ئۇلار مانا ئۆز قولىنىڭ ئۆزى جىزيىنى بەرگەن قەدەر مۇشۇنداق ئۇرۇشۇڭلار. قاچانكى بۇلارنىڭ ئۆزى جىزيە بەرگەن بولسا، شۇنداق ھالەتتە ئۇ چاغدا ئۇرۇش توختايدۇ. بۇ كىمنىڭ ئۈستىدە توختالغان چۈشكەن ئايەت؟ ئەھلى كىتاب. بۇ ئايەتكە ئاساسەن ئۆلىمالىرىمىز جىزيىنىڭ ئۆزىنى ئەھلى كىتابتىن ئېلىنىدۇ. ئەھلى كىتاب نېمە قىلىدۇ؟ ئېلىنىدۇ. بۇ ئايەتلەر بۇ ھۆكۈم نېمە بولغان؟ سابىت بولغان دەيدۇ ئەمدى. ئەمدى ئەھلى كىتاب دېگەن كىم؟ ئەھلى كىتاب دېگەن، مانا بۇ ئايەت، قۇرئاندىكى ئايەتكە ئاساسەن يەھۇدىي بىلەن ناسارالار. شۇنىڭدەك، مانا داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى زەبۇرغا ئېتىقاد قىلغان كىشىلەر بولغان بولسا ئەھلى كىتاب بولىدۇ. ھازىر ئەھلى كىتابنىڭكى ئۆزى، مانا دۇنيادا ھازىر بولۇۋاتقان ئۇ ھېلىقى نېمە؟ تۆت خىل بار. بىرسى يەھۇدىي، ناسارا، يەنە بىرسى زەبۇر، يەنە بىرسى كىم؟ قۇرئانى كەرىم. بۇنىڭكى قالغانلىرى تەۋرات، ئىنجىللارنى ئۆزگىرىپ كەتتى. ئۇنى ئەسلى ئېتىبار بىلەن ئەھلى كىتاب بولىدۇ. ئەھلى كىتاب بولغاندىن كېيىن يەھۇدىي، ناسارا قېلىپ قالدى ھازىر دۇنيادا. ئانداق بولغاندىن كېيىن بۇلارغا جىزيە ئېلىش ئەھلى كىتابتىن ئېلىنىدۇ. ئەھلى كىتابتىن نېمە قىلىدۇ؟ ئېلىنىدىغان گەپ. ئەمما مۇشرىك بولسىچۇ؟ مۇشرىك بولسا بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز بەزەنلىرى يا مۇسۇلمان بولىسەن، ياكى بولماي ئۆلىسەن دەيدۇ. بۇ ھۆكۈمنىڭ ئۆزى پەقەت ئەرەب يېرىم ئارىلىدىكى مۇشۇ كىشىلەرگە نېمە قىلغان، بۇنى قارىتىلغان دەپ نېمە قىلىدۇ، ئۇنى ھۆكۈم قىلىدۇ. يەنە بەزەنلەر بۇ ئەھلى كىتابتىن بولغان كىشىلەرنىڭ ئۆزىدىمۇ مەيلى مۇسۇلمان، مەيلى ئەھلى كىتاب بولسۇن، مەيلى قانداق بىر كىشى بولسۇن، بىز ئۇلار بىلەن بىخەتەر ھالەتتە ياشايمىز. ئەگەر ئۇلار ماقۇل دېگەن بولسا، بىز ئۇلاردىن جىزيە ئالىمىز. جىزيە تۆلەش، تۆلەم تۆلەش كېرەك. بولمىسا ئۇلار ئۇرۇشۇپ، جەزمەن ئىسلامنىڭكى، مانا ھۆكۈمنىڭكى ئۆزىنى ھەممە يەرگە ئۇنى ئام قىلىپ، چۈنكى پۈتۈن نەرسە-كېرەكلەرنىڭكى، پۈتۈن زېمىننىڭ ھەممىسى كىمنىڭكى مۈلكى؟ ئاللانىڭ مۈلكى. ئاللاغىچۇ بويسۇنۇشچۇ كېرەك، دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى ئەھلى كىتابنىڭ ئىچىدە مەجۇس دەيدىغان بىر مىللەت بار. مەجۇس دەپ دىنىغا ئېتىقاد قىلىدىغان. بۇ نېمە؟ شۇ ئىراننىڭكى بۇرۇنقى دىنى، ساسانىيلار سۇلالىسىنىڭكى دىنى بولۇپ، نېمە ئۇ؟ ئوتپەرەس. بۇ مەجۇس دەيدۇ. بۇ مەجۇس دېگەن گەپنىڭكى ئۆزى ياخشىنىڭكى بىر ئىلاھى بار، ياماننىڭكى بىر ئىلاھى بار، ئىككى ئىلاھ بار دەپ ئېتىقاد قىلىدىغان. ھەم شۇنىڭدەك بۇلار ئوتقا، مانا ئاتەشكەس، زەردەش دەيدۇ بۇلار. شۇ دىنغا ئېتىقاد قىلغان نېمىلەر ئۇ؟ مىللەتلەر، كىشىلەر. بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى مەجۇس دەيدۇ. بۇ مەجۇس دېگەن ۋاقتىمىزدا بۇلارنى ئەھلى كىتابتەك مۇشۇنداق مۇئامىلە قىلىمىزمۇ ياكى قانداق قىلىمىز؟ دېگەننىڭ ئوتتۇرىسىدا بۇ مەجۇسنىڭ ئۆزى ئەھلى كىتاب دەيدۇ، بەزىلەر ياق دەيدۇ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىگە ئاساسەن بۇنى نېمە دەيدۇ، ئۇنى ئەھلى كىتابقا ئوخشاش مۇئامىلە قىلىمىز دەپ ئۇنداقچۇ قارايدۇ ئەمدى. ۋە ئانداق بىر نېمىسى بابىدۇركى، كەلدى ئۇ نەرسە جىزيىنى ئېلىشنىڭ ھەققىدە كەلدى يەھۇدى ناسارالاردىن ۋە مەجۇسلاردىن ۋە ئەجەمدىن. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەمدى يەھۇدى. يەھۇدى دېگەن، مانا ھەممىمىز بىلىمىز، ھازىر مانا كۈنىمىزدىمۇ بار. ئەسلى ئىسلامىي دۆلەت ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە رەسمىي بۇ يەر شارى خاراكتېرلىك بىر دىن بولغاندىن كېيىن، ئۇنىڭكى جەزمەن غەلىبە قىلىشى نېمە؟ ئېنىق. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە يەھۇدى، ناسارالار بىلەن كېلىشىم قىلىپ، ئۇلار بىلەن نېمە قىلغان؟ كېلىشىم شۇ تۈزگەن. تۈزگەندىن كېيىن ئۇلارنىڭكى نېمىسى ئەنە جىزيە بېرىش ئارقىلىق ئۆزىنىڭكى يېرىدە ياشاشنى ئۇلارچۇ قوبۇل قىلغان. ئەمدى بۇ يەردە بۇنىڭدىن كېيىن ئىسلام دىن شۇ پەيغەمبەر ۋاپات بولغاندىن كېيىن، بولۇپمۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى جەزمەن ئىسلام دىنى رەسمىي كۈچلىنىپ، مانا يەھۇدىي ناسارالارنىڭكى ئۆزىنى ئۇ يەرنى پەتھى قىلىپ، ئۇ يەرنى ئازاد قىلىپ، ئىسلامىي تۇپراققا نېمە قىلغان؟ ئۇنىڭغا ئايلاندۇرغان. ئىسلامىي تۇپراققا ئايلاندۇرغاندىن كېيىن ئۇلارنىڭكى ئۆزىنى، سەن ما دىنىنى نېمە قىلىپ، ئىسلام دىنىغا رەسمىي كىرسەن دېمەكتى. بۇ ئايەتكە ئاساسەن، ئۇلار ئەگەر مەن ئۆزۈم دىندا قالىمەن دېسە، ئۆزىنىڭ ئېتىقادىغا ئاساسەن، ئۇ چاغدا جىزيىچۇ تۆلەيدۇ. يەھۇدىيلاردىن، ناسارالاردىن ۋە شۇنىڭدەك مەجۇسلاردىن. ئەمدى ھازىر دېگىنىمىزدەك مەجۇس دېگەن كىم؟ مەجۇس شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئەرەب دۇنياسىغا ئەڭ يېقىن بولغان، مانا ئىمپېرىيەنىڭكى ئۆزى بولغان نېمە ئۇ؟ ئىران. ساسانىيلار سۇلالىسى. ساسانىيلار سۇلالىسى بولغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى ئېتىقادى مانا ئاتەشپەرەس. يەنى بۇلار يەنە بىر تەرەپتىن بۇلار ياخشىلىقنىڭكى بىر ئىلاھى ۋە يامانلىقنىڭ بىر ئىلاھى دەيدىغان، ئىلاھنىڭكى ئۆزىنى ئىككى دەپ ئېتىقاد قىلىدىغان، مۇشۇنداق بىر دىندىكى نېمىلەر ئۇ كىشىلەر. مانا بۇ كىشىلەرنىڭكى ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە بۇلارنى مەجۇس دەپ نېمە قىلىپتۇ، ئۇنى ئاتايتتى ئەمدى. بۇلاردىن مانا جىزيىنىڭ ئۆزىنى قانچىلىك ئالىمىز؟ يەنە بىرسى ئاندىكى ئەجەم. يەنى ئەرەب بولمىغان كىشىلەرنىڭكى ئۆزىدىن. ئەجەم دېگەن گەپ ئەرەب بولمىغان كىشىلەر دېگەن گەپ. مۇشۇ ئەرەب بولمىغان كىشىلەرنىڭ ئىچىدىن يەھۇدىي ياكى ناسارا ياكى مەجۇس بولۇپ قالغان بولسا، بۇنىڭدىن جىزيىنى قانداق ئالىمىز؟ بۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام ئەزھەم رەھمەتۇللا ئەلەيھنىڭكى كۆز قارىشىچە، ئەرەبلەرنىڭكى ئىچىدە چىققان ئەھلى كىتابلارنى ئۈزۈپ قالغان بولسا، بۇنىڭغا قارىتا جەزمەن جىزيە ئالىمىز. ئەمما ئەرەب بولمىغان كىشىلەر بولۇپ قالغان بولسىمۇ، يەنە بەزى ئۆلىمالارنىڭ كۆز قارىشىچە، بۇنىڭدىنمۇ ئۇنىڭ نېمە ئالىمىز، ئۇنىڭدىن جىزيە ئالىمىز دەپ مۇنداق نېمە قىلىدۇ، بۇنداق قارايدۇ ئەمدى. بۇنىڭدىن يەنە نېمە دەپ قارايدۇ؟ ئۇنىڭغا، ئۇنىڭدىن جىزيە ئالىمىز دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى ئىمام ئەزھەم رەھمەتۇللا ئەلەيھنىڭ نەزىرىدە ئەجەم مەجۇسلىرىدىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئالىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە جىزيە ئالىمىز. ئەمما ئەرەبلەرنىڭكى مەجۇس بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدا جىزيە ئالغىلىچۇ بولمايدۇ. يا ئىسلام دىنىغا كىرىسىز، ياكى بولمايدۇ، ئۇ ئىسلام دىنى ياكى ئۆلىسىز دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، بۇنىڭغا قارايمىز دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. يەنە بەزى ئۆلىمالارنىڭ كۆز قارىشىچە، بەزى، مەيلى، بۇلار ئەرەب بولسۇن ياكى ئەجەم بولسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارنىڭكى ھەممىسى كاپىر بولغاندىكىن، ئۇلارنىڭكى ئۆزىدە، ئۇلارنىڭ ئۆزىدە ھەممىسىدىن مانا جىزيە ئالىمىز دەيدۇ. ئەمما ئىمام ئەزھەم مانا ئەرەب ئەجەملىرى، ئەرەب مەجۇسلىرى بىلەن ئەرەب بولمىغان مەجۇسلارنىڭ ئوتتۇرىدا پەرق ئېتىپ، ئەرەب مەجۇسلىرىنىڭ ئۆزىدىن پەقەت يا ئىسلام دىنى ياكى قىلىش ئىككىسىنىڭ بىرىنى ئېتىراپ قىلىسىز. ئۇنىڭدىن جىزيە ئالغىلىچۇ بولمايدۇ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭدىن قارايدۇ. ئەمما ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھنىڭ كۆز قارىشىچە، مەيلى كاپىرلارنىڭ ھەممىسىدىن جىزيە ئالىمىز. پەقەت مۇرتەت بولۇپ كەتكەن بولسا، بۇنىڭدىن جىزيە ئالغىلى بولمايدۇ. بۇنىڭكى جازاسى ئۆلۈمدىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ كىشىلەر دەپ، مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئۇنىچۇ قارايدىغان گەپ. ھازىر ئەمدى ئىسلامىي دۆلەت بولمىغاندىن كېيىن ھازىر بۇ خىيالىيدەك تونۇلىدۇ. لېكىن ئاقىۋەتتە جەزمەن يەنە ئىسلام دىن، يەنە ئىسلامىي دۆلەت نېمە قىلىدۇ؟ قۇرۇلىدۇ. مۇشۇ قۇرئان ھەدىسكە ئاساسەن. بۇنىڭغا قارىتا ھەر ئادەم ئۆزىنىڭ قولى كەلگەن قەدەر بۇنى ھەرىكەت شۇ قىلىش كېرەك. ۋە دېدى ئىبنۇ ئۇيەينە، ئىبنى ئەبى نەجىھ دېگەن ئادەم رىۋايەت قىلىپ، دېدىم مەن مۇجاھىدقا، ما شانۇ ئەھلى شام ئەلەيھىم ئەربەئەتۇ دانانىر ۋە ئەھلىل يەمەن ئەلەيھىم دىنارۇن. سورىدىم مەن، دېدىم مەن مۇجاھىدقا. مۇجاھىد كاتتا، يەنى تابىئىننىڭ ئىچىدىكى ئالىم. نېمۇ شام خەلقىنىڭكى ئۇلارنىڭكى ئۈستىگە 4 دىنار ۋە يەمەن خەلقىگە كەلسەك، بۇلارغا 1 دىنار بېرىدۇ بۇلار. نېمە ئۈچۈن ئۇنداق بېرىدۇ؟ دەپتۇ. يەنى ئەھلى شام دېگەن شام دىيارىدا ياشاۋاتقان ئەھلى كىتابلارغا نېمە ئۈچۈن جىزيىنىڭكى ئۆزىنى ئۇ يەردە 4 دىنار؟ ئەمدى بۇ جىزيىنىڭ ئۆزى 4 دىنار دېگىنى بىر يىلدا بىر قاتا ئېلىنىدۇ. بىر يىلدا بىر قاتا ئېلىنغان گەپ. 4 دىنار دېگەن ھازىرقى مانا 16، يەنى 17 گرام ئالتۇن قارشى ئالغۇچى بولىدىغان گەپ. بولغاندىكىن ئۇنى بىر يىلدا بىر قاتا ئالىدىغان گەپ، ھەم بايدىن ئالىدىغان گەپ، بۇلاردىن كىچىك بالا، ئاياللار، غېرىب، مىسكىن، كەمبەغەل ياكى بولمىسا قېرى، ياشىنىپ قالغان ئادەم ئالمايمىز. ئېلىنمايدۇ. پەقەت پۇلى بار، كۈچى بار، مۇشۇنداق ياشلاردىن ئېلىنغان گەپ، پەقەت يىلنىڭ ئۆزىدە بىر قاتا ئېلىنغان گەپ. مانا بۇ بىر قاتا ئېلىنىپ، بۇ 4 دىنار ئېلىنىشنىڭ ئۆزى، چۈنكى ئەھلى شامدا ياشاۋاتقان بۇ ئەھلى كىتاب، بۇ كىشىلەرنىڭ ئۆزى بايكەن. باي بولغاندىكىن بۇلاردىن 4 دىنار ئالىدىكەن. ئەمما يەمەن خەلقىنىڭ ئۆزى بىر قەدەر كەمبەغەل بولغاندىكىن، بۇ كەمبەغەل بولۇش ئېتىبارى بىلەن بۇلاردىن يىلدا بىر قاتا 1 دىنار ئالىدىكەن. 1 دىنار دېگەن 4.5 گرام ۋە 4 گرام 25، ھەللە دەيمىز ئەمدى. 4 گرام 25 سېلىت. مۇشۇ ئەتراپتا بۇنى 1 دىنار دەپ نېمە قىلىدىغان گەپ، ئۇنى ئاتايدىغان گەپ. ئەمدى 1 دىنار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە 10 دىرھەم كۈمۈش پۇلى بىلەن تەڭكەن. شۇڭا 200 گرام، 200 دىرھەم كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم 5 دىرھەم، 5 دىرھەم نېمە بېرىدۇ؟ زاكات بېرىدۇ. شۇ 20 دىنار بولغان ۋاقىتتا 20 مىسقال ئالتۇن. يەنى دىنار دېگەن گەپ، 20 مىسقال ئالتۇن كەلگەن ۋاقىت ئۆزىدە يېرىم مىسقال ئالتۇنچۇ بېرىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن 200 دىرھەم 20 مىسقال ئالتۇننىڭكى قارشىلىقىدا. شۇنداقچۇ توختايدىكەن. توختايدىكەن. يەنى بىر مىسقال، يەنى 1 دىنار، 1 دىرھەم كۈمۈش قانچە؟ 3 گرام، 3.5 گرام بىلەن 4 گرام ئەتراپىدا. 3 گرام 95% ئەتراپىدىكى نەرسە نېمە دەيدۇ؟ ئۇ كۈمۈشنى 1 دىرھەم شۇ دەيدۇ. يەنى شۇ ۋاقىت ئۆزىدە نېمە، 200 دىرھەم كۈمۈش دېگەن، يەنى 670 گرام ئەتراپىدا، يەنى 680، 90 گرام ئەتراپىدا كېلىدىغان كۈمۈش. مانا مۇشۇنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە 20 دىرھەم، يەنى 20 دېگەن 85 گرام ئەتراپىدىكى كۈمۈشنىڭكى قىممىتىگە باراۋەركەن. ھازىر ئەمدى ئېگىز-پەس بولۇپ كەتتى، ناھايىتى بەك نېمە، ئالتۇن دېگەن قىممەتلىشىپ، كۈمۈشنىڭ ئۆزى تېخىمۇ چۈشۈپ، مۇشتاقچۇ بولۇپ كەتتى. ھازىر ئۇنىڭ توغرىچۇ كەلمەيدۇ. مەسىلەن، 10 دىرھەم، 10 دىرھەم كۈمۈش دېگەن گەپنىڭكى ئۆزى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە 39 گرام، يەنى 40 گرام كۈمۈش دەيلى. ئۇ چاغنىڭ ئۆزىدە 1 دىرھەم، 1 دىرھەم، 1 دىنار ئالتۇننىڭكى ئۆزى 4.5 گرام. 4.5 گرام دېسەك، ھازىر ئۇ چاغنىڭ ئۆزىدە 1 دىرھەم كۈمۈشنىڭ ئۆزى 1 دوللار ئەتراپىدا، مەسىلەن، 1 دوللاردىن ئىششى پەرقلىنىدۇ. ئەمدى 1 دىنار ئالتۇن، مانا، 4 گرام بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە 1 گرام ئالتۇننىڭ ئۆزى 50، 60 گرام. يەنى بۇ قانچە توختايدۇ دېسە، 250 دوللار بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ 40 دوللار بىلەن 250، 260 دوللار ئەتراپىدا چوڭ پەرقچۇ بار. شۇنداق ئۆزگىرىپ كەتتى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە ئىشلىتىۋاتقان دۇنيا بويىچە خاراكتېرلىك ئىككى دانە چوڭ پۇل بار. بىرسى دىنار، يەنە بىر ئالتۇن پۇل، يەنە بىرسى كۈمۈش پۇل. كۈمۈش پۇل. ئۇنداق بولغاندىكىن شۇ چاغنىڭ ئۆزىدە قىممەت ئاشىكەن. بۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە 20 گرام ئالتۇن، يەنى 200 دىرھەم كۈمۈش بىلەن باراۋەر دەپ ئىككىسىدىكى نەقىل مۇشۇنداقچۇ بەكىتىكلىك. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە زاكاتنىڭكى نېمىسى ئاشتاق بولسىمۇ، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بۇ كۈمۈشنىڭكى نېمىسى بەك ئۆزگىرىپ كەتتى. قىممىتى بەك چۈشۈپ كەتتى دەپ، شۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز زاكاتنىڭكى مۇشۇ نىسابىنىڭ ئۆزىدە كۈمۈش ئەمەس، ئالتۇننىڭكى ياكى بولمايدۇ، چارۋا مال ئەمەس. مەسىلەن، بەش دانە كالىسى، تۆگىسى بولغان بولسا بىر ئادەمنىڭكى ئەڭ ئاز بىر قوي زاكات بېرىش كېرەك، يىلدا بىر قاتا. مانا 20، نېمە، ئۇ ئادەم 30 دانە كالىسى بولغان بولسا، بىر يىللىققا، 2 يىللىققا يەتكەن بىر توپاق. 40 دانە قويغا يەتكەن بولسا، ئۇ چاغدا بىر قوي، 120گىچە. ئۇنداق بولغاندىكىن بۇلارنىڭكى، بۇ چارۋا ماللارنىڭكى ھەر بىر رايون بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىكىن، شۇڭا كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە زاكات بېرىدىغان مىقدارنىڭكى، ئۆلچەمنىڭكى، نىسابنىڭ ئۆزىنى نېمە ئالتۇن قىلىقلىق. شۇڭا يا بەش دانە تۆگىسى باراۋەر كەلگەن ئادەمگە مۇنداق زاكات بېرىدۇ دېمەكلىك، ياكى 40 دانە قوي، ياكى 30 دانە كالا دېمەكلىك. چۈنكى بۇ مالنىڭ ئۆزى دەۋر ۋە زامانغا قاراپ، ماكانغا قاراپ ئۇنىڭكى قىممەت ئەرزانلىقىچە ئوخشىمايدۇ. ئەمما كۈمۈش، ئالتۇنچۇ دۇنيانىڭ ھەممە يېرىدە ئاساسەن ئوخشايدۇ. ھېچقانداق نېمە قىلمايدۇ. شۇڭا دۇنيانى تۇتۇپ تۇرغان نەرسە ھازىر نېمە؟ ئالتۇن. ئالتۇن بولغاندىكىن، مانا بۇ ئېتىبارەن شۇ زاكاتنىڭكى مۇشۇ پەرز قىلىدىغان نىسابنىڭ ئۆزىنى ئالتۇن دەپ بەلگىلىشىگە سەۋەبچۇ ھازىرچۇ، شۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە ئەمدى شام دىيارىدا ياشايدىغان ئەھلى كىتابلارنىڭ ئۆزىدىن تۆت دانە دىيار نېمە ئالىدىكەن؟ دىنار. ئەمدى يەمەن خەلقىنىڭكى ئۆزى كەمبەغەل بولغاندىكىن، ئۇنى 1 دىنار ئالىدىكەن. ئەمدى دېدى شۇ مۇجاھىد، قىلىندى بۇ ئىشنى بايلىق تەرەپتىن قىلىندى، ياسار. يەنى بايلىق تەرەپ قاراپ، ئەھلى شامغا 4 دىنار. مانا ما يەمەندە ياشاۋاتقان ئەھلى كىتابنىڭكى بايلىرى ئاشۇنداق بولغان بولسا، بۇنىڭغا قارىتا مانا 1 دىنارچۇ بېرىدۇ، دەپ مۇشۇنداقچۇ قىلىنغان گەپ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇنىڭغا ئاساسەن، مانا ئىسلام دۆلەتلىرىنىڭكى، ھەر يەردىكى ئىسلام دۆلەت ئۆزىنىڭكى تەھتىدە ياشاۋاتقان ئەھلى كىتاب بولغان بولسا، ئۆزىنىڭكى تۇرمۇش ئەھۋالىغا قاراپ، ياكى 2 دىنارمۇ، ياكى 4 دىنارمۇ، ياكى ئۇنىڭدىنمۇ، يا جىقمۇ، بۇنداق بەلگىلىسە نېمە قىلىدۇ ئۇ؟ بولىدۇ، دەيدۇ ئەمدى. مۇئەييەن بىر نېمە يوق، ئۇنىڭدا ئۆلچەمچۇ يوق، دەيدۇ ئەمدى. دېدى سۇپيان، ئاڭلىدىم مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئۆمەر. بېرىپتىمەن، ئولتۇرغۇچە بېرىپتىمەن، جابىر ئىبنى زەيد، ئەمر ئىبنى ئەۋس دېگەن ئىككى ئادەم بىلەن مەن بىر كۈنى شۇنداق ئولتۇرۇپتۇم. ئولتۇرسام، شۇنىڭ بىلەن ھەدىس بايان قىلىپ بەردى، ھەدىس بايان قىلىپ بەردى بۇ ئىككىسىگە بەجالە دېگەن بىر ئادەم باركەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. بەجالە دېگەن بىر ئادەمنىڭ ئۆزى بۇ ئىككىيلەنگە ھەدىس بايان قىلىپ بەردى. يەنى بۇ يىل قاچان دېسە، 70-يىلى. تارىخىي ھىجرىينىڭكى 70-يىلى مۇشۇ ھەدىسچۇ بايان قىلىپ بەردى. يەنى ئۇ 70-يىلى، ئۇ يىل نېمە بولغان دېسە، مانا ئۇ يىل بىر يىلدۇركى ھەج قىلغان مۇسئەب ئىبنى زۇبەير دېگەن ئادەم ئەھلى بەسرە بىلەن نېمە قىلغان؟ مانا ھەجچۇ قىلغان. ئەمدى مۇسئەب ئىبنى زۇبەير دېگەن زۇبەير ئىبنى ئاۋۋام رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئوغلى بولۇپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ مەككەيۇ، مۇشۇ بەسرە خەلقىنىڭكى بىر ئەمىرى دەپ سايلىنىپتىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىچكى ئۇرۇش بولۇپ، ئۇنىڭدىكى بۇ مۇسئەب دېگەن ئادەمنىڭ ئۆزىنى شۇ مەرۋاننىڭكى ئۆزى جىق ئادەم ئەۋەتىپ، شۇ ئارقىلىق بۇ ئادەمنى ئۆلتۈرۈۋاتىدۇ. شۇ چاغدا بولغان گەپ. مانا شۇ ۋاقىت ئۆزىدە، مانا شۇ چاغدا ھەج قىپتىكەن بۇ ئادەم. ئەھلى بەسرە بىلەن بىرلىشىپ كېلىپ، قاندىكىن، ئاندىكىن مەرۋاننىڭكى نېمىلىرى بۇ يەردە باشقا ئەسكەر ناھايىتى جىق. ما ئادەمنىڭ ئەسكىرى سانى ئازكەن. شۇڭا بۇ ئادەمنىڭ بۇ تەرىپىنى ھەممىسى مەغلۇپ قىلىپ، بۇ ئادەمنىڭ كاللىسىنى كېسىپ، شۇڭا ئاشتاق قىلىدۇ. بۇ قىلىپ، شۇ ۋاقىت ئۆزىدە قەيەردە مۇشۇنداق سۆزلەپ بەرگەنتى دېسە، بۇ ئىككىسىگە ئىندە دەرەجەتى زەمزەم. زەمزەمنىڭكى پەلەمپىيىنىڭ قېشىدا. زەمزەم دېگەن بىر قۇدۇق، قۇدۇق بولۇپ، ئەنە ھەممىمىز بىلىمىز. شۇ قۇدۇقنىڭكى تەختىدە سۇنى ئېلىپ كەلگەن بىر نېمە بار، ئۇنىڭدا پەلەمپەي بار. مانا شوتىدەك مۇشۇنداق بىر نەرسە. ئۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ دەرەج دەيدۇ. مانا شۇ يەردە بۇ بەجالا دېگەن ئادەم تارىخىي ھىجرىينىڭكى 70-يىلى، مانا مۇسئەب ئىبنى زۇبەير دېگەن ئادەم مانا ھەج قىلغان ۋاقتى ئۆزىدە بۇ ئىككىسىگە تۆۋەنكى مانا ھەدىسنىچۇ بايانچۇ قىلىپ بەرگەن. دېدى، بۇ بەجالە. بېرىپتىمەن، مەن كاتىپچۇ ئىدىم. جەز ئىبنى مۇئاۋىيە دېگەن ئادەمگە مەن كاتىپ ئىدىم. جەز ئىبنى مۇئاۋىيە بولسا ئەھنەپ دېگەن مەشھۇر ساھابىنىڭكى تاغىسى ئىدى. مەن شۇ نېمىدە تاغىسىچۇ ئىدى. بۇنىڭ مەن كاتىپلىق قىلدىم. شۇنىڭ بىلەن بۇ كاتىپ قىلغاندىن كېيىن مەن قانداق بولدى دېسە، مانا كەلگەن ئىدى بىزگە ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ كىتابى. مانا پەيغەمبەر ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ۋاپات بولۇشىدىن بىر يىل بۇرۇن. بىر يىل بۇرۇن ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ جەزئى دېگەن ئادەمنىڭ ئۆزى قوماندانى ئىكەن. شۇ ئادەمگە بىر مەكتۇپ يوللاپتىكەن. مۇشۇ نېمىنىڭكى، كۇپىنىڭ بۇ ۋالىيسى بوپتىكەن. شۇ ئادەمگە بىر مەكتۇپ يوللاپتىكەن. شۇ بۇ ۋەقەنىڭ ئۆزى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شېھىت قىلىنغان، يەنى تارىخىي ھىجرەتنىڭكى 19-يىلى. تارىخىي ھىجرەتنىڭكى 19. پەيغەمبەر ئەلەيھىسسالام تارىخىي ھىجرەتنىڭكى 10-سى بولغان بولسا، 2 يىل. ئەبۇ بەكرى، 2.5 يىل ئەبۇ بەكرى بولغان بولسا، 12 يىل ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى 1 يىل بۇرۇن دېگەن گەپ، يەنى تارىخىي ھىجرەتنىڭكى 19، 20-يىلى. 20 يىل بولغان گەپكەن. شۇ 20-يىلى دەيدۇ ئەمدى. ۋاپات بولۇشى. بۇ ۋاپات بولۇشنىڭ ئۆزى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تارىخىي ھىجرىينىڭكى 20-يىلى ئەتراپىدا ۋاپاتچۇ بولغان. بۇنى ئەبۇ لۇئلۇئ، ئەبۇ لۇئلۇئ دېگەن مەجۇسىنىڭكى ئۆزى بۇنى نېمە قىلىۋاتقان، ئۇنى ئۆلتۈرۈۋاتقان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ۋەقە بۇ 1 يىل بۇرۇن دەيدۇ. بىزگە ئۆمەر رەزىياللاھۇ بىر مەكتۇپ كەلدى. نېمە دەپ كەلدى دېسە، مۇنداق دەپ مەكتۇپ كەلدى. فەررىقۇ بەينە كۇللى زى مەھرەمىن مىنەل مەجۇس دېگەن بۇ بۇيرۇق كەلدى. ئايرىۋېتىڭلار. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا قوماندانلىقى بىلەن خەلىپە ئىدى. مانا ئىرانلىقلارنىڭ ھەممىنى ۋەيران قىلىپ، ئۇنىڭكى ساسانىيلار سۇلالىسىنى نەچچە يۈز يىل داۋام قىلغان ساسانىيلار ھەممىنى ئۇنى مۇستەملىكە قىلىدۇ. مۇستەملىكە قىلغاندىن كېيىن ئۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىراقنىڭكى ئۆزى شۇ ئىرانلىقلارنىڭكى، يەنى ساسانىيلار سۇلالىسىنىڭكى قولىدا ئىدى. شۇنىڭدەك ئەرەب يېرىم ئارىلىنىڭكى مۇشۇ شەرق تەرەپ، بەھرەين دەۋاتقان ھەم يەمەن تەرەپنىڭ ئۆزىمۇ مانا مۇشۇ ئىرانلىقنىڭ قولىدا ئىدى. شۇنىڭدەك مانا مۇشۇ شام، ئىراق دېگەن يەرنىڭ ئاساسى مانا ئالىنىڭكى قولىدا ئىدى. ئەمما ئۇنىڭكى مۇشۇ شام تەرەپ، يەنى مۇشۇ پەلەستىن تەرەپنىڭ ئۆزى ئازراق بىر تەرەپ، مىسىر، ئۇ چاغنىڭ ئۆزىدە رۇمنىڭ قولىدا ئىدى. شۇنىڭ مۇستەملىكىسى ئىدى بۇلار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئانى ئالغاندىن كېيىن ئەمدى پۈتۈن ئىران، ئىراننىڭكى تەۋەسى ساسانىيلار پادىشاھنىڭ تەۋەسى ھەممە نەرسە، دۆلەتنىڭ ھەممىسى بۇ ئىسلام دۆلەتنىڭكى دائىرىسىنىڭ ئىچىگە كىرىدۇ. كىرگەندىن كېيىن سەئد ئىبن ئەبى ۋەققاس ۋە ئۇنىڭدىن باشقا، باشقا قوماندانلار بار. شۇنىڭكى يېتەكچىلىكىدە بۇ يەرنى ئۇلارنى مەغلۇپ قىلىپ، ئۇلارنىڭكى ئورنىغا ئىسلامىي خىلاپەتنى تىكلەپ، شۇنىڭ بىلەن ئىسلام دىنىنى ئۇ يەرگە نېمە قىلىپ ئاپىرىدۇ. ئاپارغان شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ شېھىت بولۇشى 1 يىل بۇرۇن دەپتىكەن. ئايرىۋېتىڭلار، ھەر قانداق زى مەھرەمنىڭكى ئوتتۇرىسىنى مەجۇستىن. مەجۇس دىنىغا ئېتىقاد قىلىدىغان كىشىلەرنىڭكى مەھرەمنىڭكى ئوتتۇرىسىنى. يەنى بىر-بىرسىگە نىكاھ قىلىش ھارام بولغان تۇغقانلىرى بار. بۇنىڭكى ئېتىقادىدا ئاچىسىنى، سىڭلىسىنى، قىزىنى ياكى مۇشۇنداق ئالسا ياكى بىر ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭ ئاپىسىنى، ئاچا سىڭلىسىنى، تاغاسى ئالسا بولىدۇ دەيدۇ. بولىدۇ، ھېچقانداق نېمە يوق، مەنئى يوق. ئالسا بولۇۋېرىدۇ دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، ئېتىقادلارچۇ بار. مۇشۇنداق ئېتىقادلىق كىشىلەر بۇ. ئۇ ئاكىسى قوپۇپ سىڭلىسىنى، سىڭلىسى قوپۇپ ئىنىسىگە، ئىنىسى قوپۇپ ئاپىسىنى ئاشتاق ئالىدىغان. ئاشتاقچۇ ئادەت بارتتى. بۇ يەردە مانا ئالساڭ بولىدۇ، بولمايدۇ دېمەيتتى. تۆۋەندە چىقىدۇ، بۇلار نېمىشقا بۇنداق قىلدىڭ دېگەن ۋاقىت ئۆزىدە ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى بالىلىرىنىمۇ ئاشتاق قىلغانتى. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭ ئۈچۈن مۇشتاق قىلساقچۇ بولىدۇ دەپ مۇشتاقچۇ ئېتىقاد قىپتىكەن. شۇ ۋاقىتتا شۇنداق ئېتىقاد قىپتىكەن. شۇنى ئايرىۋېتىڭلار دەپ بۇيرۇقچۇ قىپتىكەن. بۇيرۇقچۇ قىپتىكەن. ۋە بولمىغان ئىدى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ جىزيىنى مەجۇسنىچۇ ئالىدىغانچۇ بولمىغان ئىدى. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا مەجۇسلاردىن جىزيە ئالمايدىكەن. جىزيە ئالماي، ئاشتاق قىپتىكەن. ھەتتاكى مانا گۇۋاھلىق بەرگەن ئابدۇراھمان ئىبن ئەۋف دېگەن ساھابە شۇنىڭ گۇۋاھلىق بەردىكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالغان ئىدى بۇ جىزيىنى ھەجەر دېگەن جايدىكى مەجۇستىن. ھەجەر دېگەن جاي مانا مۇشۇ، ھازىرقى مۇشۇ بەسرە دېگەن شەھەر بىلەن مۇشۇ ھېلىقى ئومان ئەتراپىدىكى ئاش جايدا ياشايدىغان بىر شەھەر باركەن. ھەجەر دەپ ھازىر يوق. شۇ ھەجەرنىڭكى مەجۇسلىرى. ھەي، مەجۇس، بۇ ئەرەب. ئەرەب بولغاندىكىن شۇ مەجۇسلارنىڭ ئۆزىدىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلاردىن نېمە قىلغان؟ مانا مۇشۇ، نېمە ئالغان؟ جىزيە ئالغان. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مەككىنى فەتھى قىلغاندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆۋەندە مانا ئەلا ئىبن ھەزرەمى دېگەن ئادەمنى ئۆزى بەھرەينگە ۋالىي قىلىپ ئەۋەتىدۇ. ئەۋەتكەن ۋاقتى شۇ چاغدا ئومۇميۈزلۈك ئۇلار ئىسلام دىنىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىگە كىرىدۇ. جىزيە تۆلەش نېمە ئارقىلىق. شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇلاردىن ئالغان ۋاقتى ئۆزىدە بۇلاردىن ئالىدىغان نەرسە جىزيە ئېلىڭلار دەپ مۇشتاقچۇ بۇيرۇق قىلغان. مانا مۇشۇ گەپنىڭ ئۆزىنى ئابدۇراھمان ئىبن ئەۋف رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشتاق نېمە قىلغان، گۇۋاھلىق بەرگەن. ئاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلغان؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ ئىككىسى ئەر-ئايال بولغان بولسا، بۇنىڭ ھەممىسىنى ئاچىسىنى يا سىڭلىسىنى يا ئاپىسىنى مۇشۇنداق ئېلىۋالغان بولسا، بۇنى ئايرىۋېتىپ، مۇشۇنداق ھۆكۈمنى چوق قىلغان. يەنە شۇنىڭدەك بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە شۇ چاغدا ئۆمەر رەزىياللاھۇ تائالا شۇنداق دەپتىكەن، مۇشۇنداق قىلىڭلار، ئۇنىڭدىن كېيىن ھەر قانداق سېرىكەرنى ئۆلتۈرۈڭلار دەپتىكەن. ئۆلتۈرۈۋېتىڭلار، بۇنى دەپتىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە دەيدۇ، يۇقىرى رىۋايەتنىڭ ئۆزىدە بىز ئۈچ دانە چوڭ جادۇگەر باركەن، شۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇلارنىچۇ ئۆلتۈردۇق. شۇنىڭدەك ئاپىسىنى، سىڭلىسىنى يا ئاچىسىنى ئېلىۋالغان، مانا مۇشۇنداق ئادەم بولغان بولسا، يا قىزىنى ئېلىۋالغان ئادەم بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ ئوتتۇرىسىدا بىز نېمە قىلىۋاتتۇق، ئۇنى ئاجراشتۇرۇپ، مۇشتاقچۇ قىلىۋاتتۇق، دەپ مۇشتاقچۇ دېگەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالا قىچىرىپ ئەكىرىپ، شۇ چاغنىڭ ئۆزىدىكى مۇسۇلمانلار، قومانداننىڭ ئۆزى، شۇ چاغنىڭ ئۆزىدە يەنە قومانداننىڭ ئۆزى، قولىغا قىلىچنى ئېلىپ تۇرۇپ، سەن مانداق قىلمىساڭ، ھەرقايسىڭنى ئۆلتۈرۈۋاتىمىز. ما خوتۇنۇڭنى، سىڭلىڭنى، ئاچاڭنى، ئاپاڭنى يا قىزىڭنى ئېلىپ قالغان بولساڭ، قەتئىي بۇ يەرگە كېلىشىڭگە بولمايدۇ، دەپ مۇشتاقچۇ قىپتىكەن. ھە، ماقۇل دەپ، بۇلار ھېچقانداق ئاۋاز چىقارماستىن، ئۇنى ماقۇلچۇ دەپتىكەن. مۇشۇنچۇ دېگەن. مانا مۇشۇنداق نېمە بار بۇنىڭدا؟ رىۋايەتچۇ بار. ئەمدى مۇشۇ رىۋايەتنىڭ ئۆزىچۇ شۇ ئەمدى. دېمەك، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇلاردىن، مانا ئاشۇ ئابدۇراھمان ئەۋف رەزىياللاھۇ تائالا ئەنھۇ گۇۋاچ بەرگەن قەدەر ئېلىۋالماپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئابدۇراھمان ئەۋف رەزىياللاھۇ تائالا مۇشۇنداق ئالغانتى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇنىچۇ ئانداقچۇ ئاشۇ جىزيىچۇ ئېپتىكەن. ئەمدى بۇنىڭدا نېمە دەپتىكەن دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، سنّ المجوس بأهل، سنّ بهم سنة أهل الكتاب دېگەن مۇشۇ گەپنى دەپتىكەن. يەنى سەننە يەسىننۇ ياكى سەننە يەسۇننۇ دېسەك، سۇننۇ بولىدۇ. سنّوهم بأهل الكتاب. يەنى سىلەر بۇلارغا، مەجۇسقا، ئەھلى كىتابنىڭكى يولىنى شۇ تۇتۇڭلار. جىزيە ئېلىشتا ئەھلى كىتابتىن قانداق ئالغان بولساڭلار، ئۇلارنىڭ جىزيىنى شۇنداق ئالدىڭلار، ئالدى بولغاندىكىن بۇلارنىڭكى ئۆزىگىمۇ يەنە شۇنداق نېمە ئېلىڭلار، ئاشۇنداق ئەھلى كىتابنى جىزيە ئالغاندەك مۇشۇنداقچۇ جىزيە ئېلىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دەپتىكەن. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھېلىقى بۇنىڭكى بىر ئەمىر باركەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئەمىر. ئەمىر بولۇپ، شۇ ھېلىقى مۇشۇ مەجۇسنىڭكى ئىسمى بۇندارمۇ بىلمەيكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھاراق ئىچىپ قانداق بولغان، بۇ ئۆزىنىڭكى سىڭلىسىغا بىر نېمە قىلىپ قالدى، زىنا قىلىپ قالدىكەن. زىنا قىلغاندىكىن بۇنىڭ قارشى چىققان ئادەمنىڭكى ھەممىنى بۇ ئۆلتۈرۈپ، سولاپ، ئاشتاق قىلىپ، چۈنكى بۇنداق قىلىشتا ئادەم ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بالىلىرىنىمۇ ئاشتاق قىلغانتى، ئايسى نېمە بوپتۇ دەپ ئولتۇرۇپ مۇشۇنداق قىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن بۇنى ئاندىن كېيىن ئاجراشتۇرۇپ، ئەگەر سەن بۇنى ئۇنداق قىلمىغان بولساڭ، سەن بىز سېنى نېمە قىلىپ ئۆلتۈرۈۋاتىمىز دېگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ بۇ ئىشقا بۇ ئادەمچۇ قىپتىكەن. يەنى مۇشۇنداق بىر ئەھۋال ئەمدى. ھازىر مۇسۇلمانلار ئىسلامىي دۆلەت بولمىغاندىن كېيىن، كاپىرلار ھازىر قانداق قىلىۋاتىدۇ؟ ئوخشىمىغان ئۇسۇل ئارقىلىق مۇسۇلمانلاردىن باج ئېلىۋاتىدۇ. قانداق باج ئېلىۋاتىشنىڭ ئۆزى؟ ھە، بۇرۇنغۇ، بىرەر يۈز يىل يا 50-60 يىلدىكى ئالدىدا، يەنى زېمىنلىرىنى بېسىپ، يەنى كاپىرلارنىڭ ئۆزى، زېمىننىڭكى ئىچىدىكى بايلىقنى ھەممىنى كۆتۈرۈپ چىقىپ، بۇ يەردە كەمبەغەل ھالەتتە قويۇپ، رەسمىي ئىشلىتىپ، قۇل قىلىپ ئاشتاق قىلغانتى. ئۇنىڭدىن كېيىن بۇنى ئۆزگەرتىپ، بۇنى ئۇنداق قىلساق بولمايدىكەن دەپ، ئۇنىڭكى شەكلىنى ئۆزگەرتتى. قانداق قىلدى؟ سانائەت ۋە ئۇنىڭدىن باشقا مۇھىم نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئىشلىگەن مونوپول قىلىۋېلىپ، ئۇنى ئىشلىسەڭ بولمايدۇ. ئۇنىڭكى مۇھىم نەرسە بىزدىن ئالىسەن دەپ، ئەمما خام ماتېرىيالنىڭ ئۆزىنى ھەممىسى شۇ يەردىن ئالىدۇ. ئۇنى ئۆزىنىڭكى مەھەللىسىگە ئاپىرىپ، ئۇنى ياساپ، ئۇنى ئاندىن كېيىن ماشىنا ياسىدۇق، ئايروپىلان ياسىدۇق دەپ، ئۇنى ئاندىن كېيىن قورال ياسىدۇق دەپ، ئۇنى ئاپىرىپ سېتىپ، شۇ قىلىش ئارقىلىق بىچارە ئادەمنىڭ ئۆمۈر بويى تاپقان ئاران پۇلنىڭ ئۆزىنى ئانىڭ ساتىدىغان گەپ. ئۇنىڭ پۇلىنى ئېلىۋېتىدىغان گەپ. ھەممە ماشىنىنى قاراپ باقايلى، بۇ مەھسۇلاتلارنى، سانائەت بۇيۇمىنى، ھەممىسى شۇنداق. ئەمما بۇنى قىلدۇرمايدۇ. بۇنىڭ ئۈچۈن ياساتمايدۇ. نېمىشقا؟ دۆلەت مۇستەقىل بولغان ۋاقتىمىزدا ئاللىماقاچان بۇنى قول قويۇپ، ئۇنى بىز ياسىمايمىز. سىلى نېمە دېسەڭ، سىلى مېلىنى بىز ئالىمىز. سىلى ياساپ بەرسە، بىز ئالىمىز. ھەتتاكى ئۆزىنىڭكى زېمىنىدا چىقىۋاتقان مەھسۇلاتنىڭ ئۆزىنى قىلدۇرمايدىغان گەپ. قىلدۇرماي، بىز بۇنى قىلمايمىز. مۇشۇ بۇغداي، قوناق دېگەن ئاساس غىزانىڭ مەنبەيى بولغان بۇ نەرسە-كېرەكنى سىلىدىن ئالىمىز دەپ، شۇڭا بولمىسا ئىسلام دۇنياسىدىكى مۇشۇ خەلقلەرنىڭكى ياشاۋاتقان تۇپراق دېگەن پەۋقۇلئاددە، بۇ نېمە ئۇ؟ مۇنبەت. بۇ كاپىرلارنىڭ ياشاۋاتقان زېمىندەك ساسىق ئەمەس، بىر نەرسە چىقمايدىغان، مېۋە ئۆسمەيدىغان بۇنداق يەر ئەمەس. ئەمما شۇنداق تۇرۇقلۇق بۇلارنى شۇنداقچۇ قىلىقلىق. ئەمدى دۇنيا مۇشۇنداقچۇ بولۇپ كەتتى ئەمدى. بىر نەرسە ياساتمايدۇ. بىر نەرسە قىلدۇرمايدۇ. ھەممە نەرسىگە پەتەن ھوقۇقىنى بىز ئېلىۋالدۇق دەپ ئۇنى ئەگەر قىلىپ قالسىمۇ، ئاران كىچىككىنە قىلغۇزۇپ ئۇنىڭدىن باج ئالىدۇ. ئۇنىڭدىن پۇل تۆلىتىدۇ. ئۇنداق بىر يۇقىرى دەرىجىلىك پەن، تېخنىكا، تېخنولوگىيە بىر نەرسە بولۇپ قالسا، ئۇنى بىز ياساپ بېرىمىز دەيدۇ. بىز ياساپ بېرىمىز دېگەن، بىز پۇل تۆلەيسىز دېگەن گەپ. مانا شەكىل ئۆزگەرگەن، ھازىر باج بار. مۇشۇنداق قىلىش ئارقىلىق قىلىۋاتىدۇ ئەمدى. مۇسۇلمان ئاجىز بولغاندىكىن. دېدى زۆھرى، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئۇرۋەت ئىبن زۇبەير، مىسۋەر ئىبن مەخرەمەدىن رىۋايەت قىلىپ بەردى. شۇنداق دەپكى، جەزمەن بۇ مىسۋەر ئىبن مەخرەمە خەۋەر بەردى مىسرەمە، شۇ ئۇرۋەت ئىبن زۇبەيرگە شۇنداق دەپكى، جەزمەن ئەمر ئىبن ئەۋف ئەل ئەنسارى رازىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا بۇ ئادەم بەنى ئامىر ئىبن لۇئەي دېگەن مۇشۇ قەبىلىنىڭكى ئىتتىپاقدىشى ئىكەن. ھەلىپ، ئىتتىپاقدىشى ئىكەن. ئەمدى بۇ ئىتتىپاقداش دېگەن، ھەلىپ دېگەن، يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر قەبىلە يېڭى قەبىلە بىلەن كېلىشىم قىلىپ، ئۆزىگە مۇشۇنداق دوستلۇق قىلىپ، مانا مەيلى دۈشمەن كەلسۇن، قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە سىلىگە قىلغان ھۇجۇم بىزگە بولىدۇ، بىزگە قىلغان ھۇجۇم سىلىگە بولىدۇ، ئورتاق ھالەتتە مۇشۇنداق قارشى تۇرۇشىمىز، ئۇنىڭغا ئىككىمىز مۇشۇنداق ئۇرۇشماي مۇشۇنداق ئۆتىمىز دەيدىغان بىر ھالەت شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەبلەردە شۇنداق نېمە قىپتىكەن، كېڭىيىپتىكەن. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ھەلىپ شۇ دەيدۇ ئەمدى. ۋە بىرتى، بۇ ئەمر ئىبن ئەۋف ئەل ئەنسارى دېگەن ئادەم بەدر ئۇرۇشىغىچۇ ھازىر بولغان ئىدى. شاھىت بولغان ئىدى. ئەمدى بۇ كىتابلاردا بەدر ئۇرۇشى، ئۇھۇد ئۇرۇشى دەپ بۇنىڭ ئالاھىدە ساھابىنىڭ ئۆزىنى تىلغا ئېلىشى. چۈنكى ئىسلام دۇنياسىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە بولغان ئەڭ چوڭ ئىككى ئۇرۇش بار. بىرسى بەدر ئۇرۇش، يەنە بىرسى ئۇھۇد ئۇرۇش. بۇ ئىسلام دۇنياسىدا تارىختا بولغان ھالقىلىق ئۇرۇش. شۇڭا بۇنى ئالاھىدە نېمە قىلىدۇ؟ تىلغا ئالىدۇ. مانا خەۋەر بەردى. بۇ ئەمر ئىبن ئەۋف دېگەن ئادەم شۇ مىسۋىرىگە شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبا ئۇبەيدە جەرراھ رازىياللاھۇ تائالا ئەنھۇنى بەھرەينگە ئەۋەتكەن ئىدى. مانا ھالىتىكى ئېلىپ كېلىدۇ بۇ ئەبۇ ئۇبەيدە جەرراھ شۇ بەھرەيننىڭكى جىزيىسىنى. ئەمدى بەھرەين دېگەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەھلى كىتاب ئەمەس. بۇ مەجۇس. شۇڭا ئىمام بۇخارىي ما كىتابنى ما يەرگە كەلتۈرۈشكەن، مەجۇستىنمۇ بىز نېمە ئالىمىز؟ ئۇ چاغىمىزدا مانا جىزيە ئالىمىز دەپ ما گەپنى كەلتۈرۈش شۇ. ئەمدى ئىمام بۇخارىي بۇ كىتابنىڭكى ئۆزىنى 1300 يىلنىڭكى ئالدىدا يازغان كىتاب. شۇ چاغىمىزدا شۇ ئەرەب يېرىم ئارىلى مانا ئاشۇلارنىڭكى ھەممىسى باش كىتابتىكى باش دىندا بولغان بولسىمۇ، ئىسلام دۇنيا، ئىسلام دۆلىتىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىگە كىرگەن گەپ. شۇ چاغ مۇئامىلىچۇ شۇنداق قىلىنىپتۇ ئەمدى. شۇڭا بۇ گەپ شۇ. ئەمدى ھازىر قىلىپ قويساق، نەدە ئۇ گەپ؟ مۇسۇلمانلار دېگەن ئۆزىنىڭ جېنىنى ئاران ئۆزىنىڭ ياشىغان زېمىنىنىڭ ئۆزىمۇ ياشىيالمايدۇ يا ھازىر. قانداق قىلىدۇ ئەنە؟ ياشايدىغان يا باشقا يەردە دەپ يۈگۈرۈپ ئۆلەتتۈرۈشكە قارىماي، مانا ئۆزىنىڭ زېمىنىنى تەرك ئېتىپ، ئاشۇ كېتىپ بارىدۇ. زامان دەل تەتۈر كەتتى ھازىر. شۇنىڭ بىلەن ۋە بولغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا سۈلھى قىلغان ئەھلى بەھرەين بىلەن. ئەھلى بەھرەين سۈلھى قىپتىكەن. بۇ مەجۇس. ۋە ئەمىر قىلغان ئىدى ئۇلارغا ئەلا ئىبن ھەزرەمى دېگەن ئادەمنى ئەمىر قىپتىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ ئەمدى تارىخىي ھىجرىينىڭكى 8-يىل ئەتراپىدا يا 6-، 8-يىل بولغان ۋەقە ئەمدى. شۇ. شۇنىڭ بىلەن كەلدى ئەبۇ ئۇبەيدە بەھرەين تەرەپتىن بىر مالنىچۇ ئېلىپ كەلدى. ئېلىپ كەلگەندىن كېيىن ئاڭلىدى ئەنسارلار ئەبۇ ئۇبەيدىدىنكى كەلگەنلىكىنى نېمە قىلدى؟ بۇنىچۇ ئاڭلىدى. شۇنىڭ بىلەن كېلىپ قالدى، مۇۋاپىق تاپتى. بۇ فەۋاپەت. پەس مۇۋاپىق كەلدى بۇ ئەبۇ ئۇبەيدىنىڭكى ئاشۇ كېلىشى بامدات نامىزىنىڭ ۋاقتىغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن مەن ناماز ۋاقتىدىچۇ، بامدات نامىزىنىڭ ۋاقتىچۇ كېلىپ قالدى. ئۇ ۋاقىتتاكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ياكى ئەبۇ ئۇبەيدە ئۇلار بىلەن بامدات نامىزىنى ئوقۇۋىدى، شۇنىڭ بىلەن ئۇ ئادەم قايتىپ كەتتى. قايتىپچۇ كەتتى. قايتىپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن توغرا بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا. ئۇ نېمە، مەسچىت جامائىتى توغرا بولدى. توغرا بولغاندىن كېيىن مانا كۈلۈپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇلارنى كۆرگەن ۋاقتى ئۆزىچۇ نېمە قىلىپ كەتتى؟ كۈلۈپچۇ كەتتى دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇلار كەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ئادەملەر ئەمدى مال كېپتۇ، بىزگىچۇ بە، دەپ مۇشۇنداق توغرا بولغان گەپ. توغرا بولدى دەيدۇ. مانا ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، گۇمان قىلىمەن، سىلىنى جەزمەن ئاڭلىدىڭلار، جەزمەن ئەبۇ ئۇبەيدە بىر شەينى ئېلىپ كېپتۇ، دەپ بۇنى ئاڭلىدىڭلار، شۇڭا مېنىڭ ئالدىمدا توستۇڭلار، دەپتۇ. ئەمدى بۇ يەردە نېمە چىقىدۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بامدات نامىزى ئوقۇغان ۋاقتى شۇ ئەبۇ ئۇبەيدىنىڭكى ئاشۇ يەرگە كېلىشنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا كېلىپ، بامداتتا ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئوقۇپ، ئاندىن كېيىن بۇ ئادەم كېتىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەنمۇ ماڭماي دېگەن ۋاقتى مانا ئا ئادەملەرنىڭ ئۆزى ئالدىغا چىقىپتۇ. چىققاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى كۆرۈپ، ھە، ئۇ ئەبۇ ئۇبەيدەنىڭكى ئۆزى مۇشۇنداق بىر نەرسە كەلگەننى سىلەر ئاڭلاپسىلەر، دېدى. بۇ يەردە، دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىدا توسۇۋالغان كىشىنىڭكى ئۆزى بىر جامائەت ئەمەسكەن، قارىغان چاغنىڭ ئۆزىدە. جامائەتكە چىقماپتۇ. نېمە چىقمايدۇ؟ چۈنكى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمە چوڭ بىر مەسچىت بولغاندىكىن ئەتراپىدا ئۇ يەر بۇ يەردە نېمە بار؟ مەسچىت بار. بەلكىم شۇ يەردە كەلگەن ئادەملەرچۇ بولۇشىچۇ مۇمكىن. بۇ يەردىچۇ بولۇشى مۇمكىن. شۇڭا دېدى ئۇلار، شۇنداق يا رەسۇلۇللا، بىز ئاڭلاپ شۇڭا كەلدۇق سېنىڭ قاشلىرىغا، دېدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەئەبشىرۇ، ئۇنداق بولغاندىكىن خوش بولۇڭلار. بۇ يەردە ئۆزى، زاھىرنىڭ ئۆزى، مانا بۇ ئەمر بولسۇن، ئىنشا بولسۇن، بۇنىڭكى نېمىسى بولىدۇ؟ مەنىسى خەبەر، نېمە؟ خەبەر بولىدۇ. يەنى خوش مۇبارەك بولسۇن، خوش مۇبارەك سىلىگە دېگەن گەپ. ئەمر بولسۇن. ۋە ئەممىلۇ ما يەسۇررۇكۇم. سىلىنى خوش قىلىدىغان نەرسىنى سىلى نېمە قىلىڭ؟ ئارزۇ قىلىڭلار. ئەممىلۇ، ئەممەلە يۇئەممىل. ئەمەل دېگەن نېمە قىل؟ ئارزۇ، ئارمان قىلدى، ئارزۇ قىلدى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن سىلىنى مېنى نېمە قىلىدىغان، خۇرسەن قىلىدىغان بىر مال بارتى. شۇ نەرسىنى ئۆزۈڭ سىز نېمە قىلىڭ، ئارزۇ قىلىڭ، كۈتۈپ تۇرۇڭلار. ھازىر، دېدى. قەسەم ئاللاغىكى، مەن بۇ يەردە. قەسەم ئاللاغىكى، مەن نېمە؟ قەسەم ئاللاغ ئەمەس. كەمبەغەللىكتىنلا قورقىمەن سىلىدىنچۇ، ئۇنداقچۇ ئەمەس. ماڭا ئۈممىتىم كەمبەغەل بولۇپ كەتتى دېگەنلىكتە مەن نېمە قىلمايمەن؟ قورقمايمەن. بۇنى قورقمايمەن. ۋەلىكىن قورقىمەن سىلىدىن، سىلىگە دۇنيانىڭكى يېيىلىپ كېتىشىدىن قورقىمەن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. چۈنكى ئالى قانداق قىلغان؟ پۇل مالنى دەپ يۈگۈرۈپ ئالدىغا كەلگەن، مەسچىتنىڭ ئالدىغا. ئەگەر ئۇنداق بولمىسىچۇ، بۇ دېمەك يەنە نېمە دېگەن گەپ بولىدىكەن؟ پۇل مال بەك يامانكەن. مانا، ئۇ مەسچىتكە چىقمىسا بۇ ئادەمنىڭ ئۆزى، پۇلنى دەپ مەسچىتكە كېپتۇ دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە ئاللانىڭ ئىلھامى بىلەن دۇنياغا بېرىلىپ كەتكەن ئىشنىڭكى ئۆزى، دۇنيانى ھەددىدىن زىيادە بەك ياخشى كۆرۈپ كېتىپ، بۇنىڭ ھېچقانداق نەرسە مۇقابىل قىلمايدىغان ھالەت بولۇپ كېتىش ئۆزى ئىنسانىيەتكە زەرەر ئېلىپ كېلىدىغانلىقىنى ئۆزىچۇ ئۇققان. بۇنى دېيىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ كىشىلەرگە شۇ ئاگاھلاندۇرغان. بۇ يەردە بۇ دېگەننىڭ ئۆزى ھەرگىز دۇنيا سىزگە يېيىلىپ كەتكەن ۋاقتىڭىزدا بۇنى ئالماڭلار، بۇ نېمە ئەمەس، بۇ نەرسىنىڭ ئۆزى ئەسكى ئەمەس دېمەكچى ئەمەس. يەنى بۇ مالنىڭكى ئۆزى كۆپ ۋاقىتنىڭ ئۆزىدە پۇل مالنىڭكى ئىگىسىنى مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭكى گېپىگە ئۇنىمايدىغان ھالەتكە ئەكىپ قويىدۇ. ئەكىپ قويۇپ، شۇڭا بۇ دۇنيادا تارىختا مۇشۇ غەلىبە قىلىش، مەغلۇپ بولۇشنىڭكى بىر بەك قانچە سەۋەبلىرى بولسىمۇ، بۇنىڭكى ئاساس سەۋەبنىڭكى بىرسى بايلارنىڭكى قولىدىكى پۇلنى بەرمەسلىك. ئۇنى ئۇقماسلىق، ئۇنى ئىشلەتمەسلىك، ئۇنى يىغىۋېلىش. بۇنداق سەۋەبتىن شۇ بولغان. چۈنكى ئۇلارنىڭكى شۇ پۇلنى بەرمىگەندىن كېيىن، خەقنى ئاچ قويۇپ ياكى ئىشلىتىمەن دېسە، ئۇ يەرگە بەرگىلى بولماي، جىھاد قىلىمەن دېسە، ئاندىن كېيىن مەغلۇپچۇ بولىدىغان گەپ. مەن بۇنى نېمە قىلىمەن؟ قورقىمەن دېدى. مانا ھازىر شۇ شۇنداق ئىش شۇ بولدى. ھەممە ئادەم نېمە دېدى؟ دۇنيا ئېچىلىپتى. ھەممە ئادەم پۇلنى، ئۆيۈم، پۇلۇم دەيدىغان ھالەتنى ئاساس قىلىپ، مانا ئاساس ئىش بولغان باشقا مۇستەقىللىق ۋە ئۇنىڭدىن باشقا ئىشنى قىلمايدىغان بولۇپ كەتتى. پۇل تېپىش ئۈچۈن مېنىڭكى ھالال، ھارام بىلەن ئىشىم يوق. پەقەت ئىككىنى تۆت، تۆتنى سەككىز قىلساملا بولىدۇ دەيدىغان مۇشۇنداق ئېتىقادنىڭكى ئۆزى مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەملەرنىڭ ئۆزىچۇ پەيدا بولدى. بولۇپمۇ ھازىر. ھازىر دەۋرنىڭ ئۆزىدە پۇل ھەر قانداق نەرسە ھەل قىلىدۇ. ئاتاڭنىمۇ ئاتاڭ قىلىدىغان، ئاپاڭنىمۇ ئاپاڭ قىلىدىغان، ئەرنىمۇ ئەر، ئايالنىمۇ ئايال قىلىدىغان نەرسە پۇل. پۇل تاپمىساڭ زادى بولمايدۇ دېگەن ئىلاھ دەرىجىگە نېمە قىلىۋەتتى؟ بۇنى كۆتۈرۈۋەتتى. بۇ نېمە بولدى ئاندىن؟ پۇلنى دەپ بۇ ئادەم، مانا ئىسلام دىنىمىز بۇيرۇغان ئەھكام، ئەخلاق، مۇئامىلىگە قالغان قانۇن ھەممىنى چۈ ئۇنى قارىمايدىغان، ئەمەل قىلمايدىغان بولۇپ كەتتى. قانداقكى يېيىلدى، مانا سىلىنىڭكى ئالدىڭدىكى كىشىلەرگە نېمە قىلدى؟ يېيىلدى. سىلىنىڭكى ئالدىنقى كىشىلەرگە مۇشۇ ئالتۇن، كۈمۈش دۇنيا يېيىلىپ، ئۇلار دۇنياغا بېرىلىپ كېتىپ، شۇنىڭ بىلەن مانا ھەق تەرەپتە تۇرماي، مۇشۇنداقچۇ ئىش بولۇپ ئېزىپ، مۇشۇ خاتا ئىشنى قىلغاندەك، مەن سىلىڭچۇ مۇشۇنداق بولۇشىدىن قورقىمەن، دېدى. فتنافسوها كما تنافسوها. شۇنىڭ بىلەن سىلەر نېمە قىلىسىلەر؟ رىقابەتلىشىسىلەر. شۇ پۇل تېپىش ئىشىدا. نەپس، يەنى بىر-بىرسىنىڭ جېنىنى، ۋاي مەن قالماممۇ، سەندىن مەن قالماممۇ دەپ دەيسىلەر. قانداقكى، مانا رىقابەتلەشكەن بۇلار شۇ پۇلنى يىغىشتا، باي بولۇشتا. دۇنيادا نېمە قىلغان؟ ئۇلار رىقابەتلەشكەن. مېنىڭكى ئانىڭ پۇلى جىقكەن، مانىڭ ماشىنىسى باركەن، مانىڭ ئىككى دانە ئۆيى باركەن، مانىڭ ئايەردە ئۆيى باركەن، ما مانداق كىيىمنى كىيىپتۇ، ما بۇ قولىغا مانچە دانە مانا ھالقىنى سېپتۇ، مانچە گرام ئالتۇن باركەن، مانىڭ ئانچىلىكى باركەن، مەن ئۇنىڭدىن قالامتىم، مېنىڭ ئۆيۈم ئانداق بولسۇن دەپ. مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇلار نېمە بولغان؟ ئۇلار دۇنياغا بېرىپ ھالاك بولغان. مۇشۇنداق بولۇشنىڭكى ئۆزۈم شۇنداق قىلىسىلەر، مەن بۇ شۇندىن شۇ قورقىمەن. ئەمەلىيەت شۇنداق بولدى ھازىر. ئەمەلىيەت شۇنداق بولۇۋاتىدۇ. بولۇپمۇ بىزدەك، مانا ئۇيغۇر مىللىتىنىڭكى ئۆزى بۇنداقچۇ بولماسلىقى كېرەكتى. بىزنىڭكى بارلىق ئىشلىرىمىزنىڭ ھەممىسى ئۆزىمىزدىكى ئەھۋالى شۇنداق تۇرغۇن. مەن ھەممىسى نېمىنىڭ ئۈستىدە؟ رىقابەتنىڭ ئۈستىدە. ياخشىلىقتا رىقابەت يوق. پەقەت مەن سەن. مېنىڭكى مەن ئۇنىڭدىن قالامتىم. مەن دېگەن باي. مەن دېگەن ئانداق، مۇنداق دەپ، ئۆزىنىڭكى ماددىي نەرسىنىڭكى ئۆزىنى خەقنىڭكى ئالدىدا ئۆلچەم قىلىپ، كىمنىڭكى ماددىنىڭكى ئۆزى، شۇ خىل نەرسىنىڭ ئۆزى كىمنى جىق بولسا، ئۇنى پادىشاھ دەپ بىلىپ، 40-50 مېتىر يەردە تازىم قىلىپ، ھەتتاكى ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ، ئۇ ئادەمنىڭ گېپىنى ئاڭلاپ بولغۇچە ئۇنى دوڭغۇيۇپ قىلىدىغان مۇشۇنداق رەسۋا ھالەت شۇ كەلدى. مۇشۇنداق كەلدى. شۇڭا بىز نېمە بولدۇق ئاندىن كېيىن؟ مۇشۇنداق يەپ ئىچىش، مۇشۇنداق توي توكۇن، نەزىر چىراغنى تارتىپ، بەسلىشىپ، ئانداق قىپتىكەن، مەن قالىمىزمۇ؟ مۇنداق قىپتىكەن، بىز قالىمىزمۇ؟ ما ئادەم مانچە پۇل قويۇپتىكەن، مەن قالىمەنمۇ دېگەنلىدەك، مۇشۇ قۇرۇق نەرسە قىلىش ئارقىلىق بىزنى ۋەيران قىلىۋاتقان سەۋەبنىڭكى بىرسىچۇ مانا مۇشۇ. ھازىرمۇ قىلىۋاتىدۇ. مانا بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئۇنداق ئىشنىڭكى قىلىشنىڭكى ئۆزى قەتئىي دۇرۇس ئەمەس. ئەسلى شۇتى، لېكىن ئۇنداق قىلىپ بولدىما؟ ھەتتا ۋەتەننىڭ ئىچىدىغۇ ماقۇل، ئۇ بولغان بولسىمۇ، سىرتتىكىلەرمۇ شۇ ئىشنى قىلىپ كەتتى ھازىر. ئاچ، ئاچ، بايلىرىچۇ، بالىلىرى خەجلەيدىغان يەر يوق. ئۇنى ئاپىرىپ خوتۇن بالىۋاقنىڭ ئۆزى خەجلەپ ئۇ پۇلنى ئاندىن كېيىن مۇشۇنداق چۈشۈپ كېتىۋاتىدۇ. ۋاينا ھالاك قىلىدۇ ئۇ نەرسە سىلىنى قانداقكى ئۇ پۇل مال مانا ئۇلارنى نېمە قىلغاندەك، سىلىدىن ئىلگەركى ئۆتكەن ئۈممەتنىڭ ئۆزىنى ھالاك قىلغاندەك. سىلىمۇ ھالاك قىلىۋاتىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ ھەدىسنىڭ ئۆزىدە شۇنداق دېگەن. ئەمەلىيەتتە ھالاك قىلدى. ئەمەلىيەتتە نېمە قىلدى؟ پۇلنىڭكى ئۆزىنى كىچىككىنە مېھماندارچىلىققا، ئۇ ئادەم، بۇ ئادەمنى ئايگە ئەكىپ، جوزىغا نېمە قىلىپ، ئۇ يەردە رېستورانغا ئاپىرىپ مېھمان قىلىش پۇل بار. لېكىن ما ھەقىقەت ئۈچۈن پۇل يوق. مۇجادىلە ئۈچۈن پۇل يوق. ئىسلام دىنىمىزنىڭكى، بىزنىڭكى ۋەتىنىمىزنىڭ ئازاد بولۇش دېگەن ھەرىكەتلەرگە پۇل يوق. بىر پۇڭ بەرمەيدۇ. قانداق قىلىدۇ؟ ئا يەردە ئا رېستوران، ما يەردە ئا كىيىم، ما يەردە ئا ئالتۇن، ما يەردە ما نەرسىنى كىيىپتۇ، ئۆي ئالىمەن، ماشىنا ئالىمەن، ئۇنى مانداق مودېل، يىللىق مودېل تېلېفون ئالىمەن، ئانى ئالىمەن، تېلېفوننىڭ 15-ىنى ئالىمەن، 20-سىنى ئالىمەن دەپ، مانا مۇشۇنداق قىلىپ پۇل يېتىشمەي، ئۇشۇنىڭ ئۆزىگە ئۇنىڭكى نورمال خەجلەپ، بۇ ئادەم ئۆزى قالغان يەرگە ئاشۇ داۋاغا، ئۆزىنىڭكى شۇ قالغان ئىشلىرىنى ئۆزىگە خەجلىسە بولىدىغان گەپ. ئۇنى كىم قىلىدۇ؟ ھېچكىم قىلمايدۇ. شۇڭا نېمە بولدى ھازىر؟ ھالاك بولدى. ھالاك بولدى دېگەن گەپ نېمە؟ ئۆزىمىزدىكى يېرىدە ياشايدىغان يېرىمىز يوق. خەقنىڭكى ئىچىدە ياشايمىز زېمىنىدا. شۇڭا خەقنىڭكى ئادىمى بولىمىز. ئۆزىمىزمۇ قالغان مىللەتلەردەك مۇستەقىل، مانا خەلقئارادا 200 نەچچە دۆلەت بولغاندەك، ئۇنىڭ ئاشۇنداق جانلىقتى، مانا ئۇ ھەرىكەتلىكتى، مانا ئۇ بارتى. بىزنىڭمۇ ئاشۇنداق دۆلىتىمىز بار، شۇنداق قىلىپتۇق. ئۇنى قىلمىدۇق، قانداق بولدى ئەنە؟ ئەڭ نەجىس، رەزىل بىر مىللەتنىڭكى تەھتىدە ياشاپ، مەن بۇ دۇنيادا ئۇ يا بۇ يەردە بولسام نەلىك؟ سىينى چاينالىق. مەن چاينالىق دەپ باشلاپ ماڭىدىغان گەپ. بۇ ئۆلدى دېگەن گەپ شۇ ئەمدى. بۇ ئەمدى. بۇ نېمە؟ سىياسىي ھايات. سىياسىي ھايات ئۆلدى. ئەمما مىللەت ئېتىبارى بىلەن ئاران چەت ئەلدە ئۆزى تونۇتىمىز دەپ تونۇتۇپ ماڭغان بولسىمۇ، لېكىن ئۇ يوق. نېمە بولغىنى شۇ. يەنە دېمەك، بۇ ھەدىسنىڭكى ئاساس مەزمۇنى بۇ يەردە ئىمام بۇخارىنىڭ كەلتۈرگىنى. مانا شۇ مەجۇستىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جىزيە ئالغان. جىزيە ئالغان بولغاندىكىن مەجۇسلاردىنمۇ جىزيە ئالساقچۇ بولىدۇ دېمەكچى ما ھەدىسنىڭكى ئايەتتە دېگىنى. چۈنكى ئۇ ھەجەر، ئۇ ئەلا ئىبن ھەزرەمى دېگەن ئادەمنىڭ بەھرەين تەرىپىدىكى ئۇ يەردىكى كىشىلەرنىڭ ئۆزى مەجۇستى. ئۇلار ئىرانلىقنىڭكى يا نېمىسى، ئىرانلىق مۇسەلمىدە ياشىغاندىكىن، ئۇلار شۇ مەجۇس بولۇپ كەتكەن، ئۇ ئەرەبلەرمۇ. دېدى سەئىد ئىبن ئۇبەيدۇللا سەقەپى، ھەدىس بايان قىلىپ بەرگەن بەكرى ئىبن ئابدۇللا مۇزەنى، زىياد ئىبن جۇبەير، بۇ ئىككىيلەن جۇبەير ئىبن ھەييە دېگەن ئادەمدىن ھەدىس رىۋايەت قىپتۇ. دېدى بۇ جۇبەير ئىبن ھەييە، ئەۋەتتى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئادەملەرنى، نېمىنىكى، ئەۋەتتى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئادەملەرنى شەھەرلەرنىڭكى پانالىرىغىچۇ ئەۋەتتى. ئەپنائۇن دېگەن پانائۇننىڭكى، پىنئۇننىڭكى جەمئىسى. پىنئۇن دېگەن بىر شەھەرنىڭكى مۇنداق بىر چوڭ بىر مەيدان بولغان بولسا، ئۇ يەرنىڭكى ئۆزىنى پىنۋى دەيدىكەن. ئەمسار دېگەن مىسرۇننىڭكى جەمئىسى، مىسىر دېگەن چوڭ شەھەر دېگەن گەپ. يەنى چوڭ شەھەرنىڭكى بازارلىرىنىڭكى ئاشۇ ئادەم توپلىشىدىغان مەيدانلارنىڭ ئۆزىگە ئۆمەر رەزىياللاھۇ ئادەم ئەۋەتىپتۇ. نېمە دەپ دېسە، كى ئۇلار ئۇرۇش قىلىدۇ مۇشرىكلار بىلەن. مۇشرىكلار بىلەن ئۇرۇش قىلغان ئادەمنىڭ ئۆزىگە بۇ يەردە كەلسۇن، بىز دۇنيادىكى ئەڭ چوڭ سۇپەر كۈچ بولغان بىر مۇشرىك كۈچ بىلەن ئۇرۇشىمىز. ئۇنداق بولسا كەلسۇن بۇ ئىنسانلار دەپ دەۋەت قىلىپ چاقىرغانغا ئۆمەر رەزىياللاھۇ ئادەم ئەۋەتىپتۇ. شۇ چاغدا پەيغەمبەر ئۆمەر رەزىياللاھۇ مەدىنەدە تۇرغان بولسا، ئەنە ئۇ چاغدا شام، پەلەستىن، شۇنىڭدەك ما يەردىكى ئىراق، مۇشۇ ئەتراپنى ئاساسەن ئېلىپ بولۇقلۇق. بۇ يەردە ھەر چوڭ شەھەرلەر بار. چوڭ شەھەرنىڭ ئۆزىگە ئاشۇنداق ئەۋەتىپتۇ. چۈنكى ئۇنىڭكى قارشىسىدا بولغان دۈشمەن، يەنى ساسانىيلار سۇلالىسى دۇنيادىكى شۇ ۋاقىت ئۆزىدە دۇنيادىكى ئىككىنچى ئاساسىي چوڭ كۈچنىڭكى بىرى. تېخى ئىككىنچى بىر كۈچ بولغان روم ئىمپېراتورى يۇقىرى دەيدىمەن تۆۋەنكى گەپنىڭ ئۆزىدە. ئۇلار مەغلۇپ بولغان ۋاقتى ئىكەن، ئۇ رومنىڭكى ئۆزى. ئەۋەتىپتۇ. شۇنىڭ بىلەن ئەۋەتكەندىن كېيىن قانداق بولغاندىكىن؟ ئۆمەر رەزىياللاھۇ بۇ يەردە ئەمدى فەئەسلەمەل ھۇرمۇزان دېگەن گەپنىڭكى ئارىلىقى جىق. چۈنكى ھۇرمۇز دېگەن ئادەمنىڭكى مۇسۇلمان بولۇشى، مۇسۇلمان بولۇشى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاشۇ يەردە ئۇ نېمىنى، سەئد ئىبن ئەبى ۋەققاسنىڭ قوماندانلىقىدا ئۇ ئىرانغا قارشى ئۇرۇش ئەۋەتكەن، ئەسكەر ئەۋەتكەندىن كېيىن ئۇ يەردە بۇ ھۇرمۇزان دېگەن ئادەم قوماندانلىق بولۇپ، ئۇ چاغدا بۇ ئەسىرگە چۈشۈپ، شۇنىڭ بىلەن بۇنى ئۆمەر رەزىياللاھۇ قېشىغا ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىن كېيىن بۇ ئادەم ئۆمەر رەزىياللاھۇ تائالا قېشىغا بېرىپ، بۇ مۇسۇلمان بولىدۇ. مۇسۇلمان بولغاندىن كېيىن، بۇ مۇسۇلمان بولىدۇ. مۇسۇلمان بولغان ئۆمەر رەزىياللاھۇ بۇنى قوبۇل قىلىدۇ. قوبۇل قىلىپ، شۇ ۋاقىت ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ ئۇرۇشتا بۇ ئادەم مەسلىھەتچىسى بولىدۇ. بۇ ئەمدى. بۇ يەردە فەئەسلەمە ھۇرمۇزان دېگەن گەپنىڭ ئۆزى، مەن ئەۋەتكەندىن كېيىن ھۇرمۇزان مۇسۇلمان بولدى ئەمەس، بۇنىڭكى ئارىلىقى مۇشۇنداق ۋەقە بوپتىكەن. ئۆمەر رەزىياللاھۇ شۇ ئۇرۇش قىلىمىز دەپ، شۇ ۋاقىت ئۆزىدە رەسمىي، ئاۋۇ ساسانىيلار سۇلالىسىنىڭكى شۇ پايتەختى ئۇ چاغنىڭ ئۆزىدە مەدائىن ياكى ناھاۋەند دەيدىغان شۇ شەھەردە تۇرىدىكەن. ئۇ چاغدا تەھران دەيدىغان ھازىرقى نېمىدەك ئۇنداق يوق. شۇ چاغدىكى ساسانىيلار سۇلالىسىدىكى ناھاۋەند ياكى بولمايدۇ مەدائىن دېگەن شۇ يەردە تۇرىدىكەن. شۇ مەدائىن دېگەن گەپ ئۆزى ھېلىقى ئىراقنىڭكى نېمىسىدە، ئىراقنىڭكى، ئىراننىڭكى پادىشاھى ئۆزى مۇستەملىكە قىلغان ئاشۇ يەردە تۇرىدىكەن. يەنى ناھاۋەندتە. مۇشۇنداق ئۇرۇشى دەپ ئەۋەتىپ، مۇشۇنداق قىلغاندىن كېيىن چوڭ كۈچلەر ئۇرۇشماقچى ئەمدى. ئادەم كېلىڭلار دېگەن ھەممە ئادەمدە كەلدى. كېلىپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى سەئد ئىبن ئەبى ۋەققاس، ئۇنىڭدا باشقا كىشىلەرنىڭ ئۆزى قوماندان جىق ئۇرۇش بولىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن مۇشۇنداق بولدى. بۇ ئىش بولغاندىن كېيىن ئۇنىڭدىكى ئۇ ئەسكەر ئەۋەتتى. ئۇنىڭدىن كېيىن ئۇ ھېلىقى ئەتراپىدىكى ساسانىيلار سۇلالىسىدىكى ئىراقنىڭ ئەتراپىدىكى شەھەرنىڭ ئۆزى ئۇ يەردە مۇستەملىكە بولۇپ، شۇ يەردىكى قومانداننىڭ بىرسى ھۇرمۇزان دېگەن ئادەم ئەسىرگە چۈشۈپ، ئاندىن كېيىن بۇ يەردە ئۆمەر رەزىياللاھۇ تائالا قېشىغا كىرىپ مۇسۇلمان بولىدۇ ئەمدى. ئەۋەتكەنلىك قۇل بولۇپ. شۇ مۇسۇلمان بولدى دەيدۇ. مۇسۇلمان بولغان دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا. جەزمەن مەن سېنىڭدىن مەسلىھەت سورايمەن، سورىغۇچىدۇرمەن. مالارنىڭكى غازاتىدا. يەنى مالار بىلەن ئۇرۇش قىلىدىغان مۇشۇ ئۇرۇش ھەققىدە سەندىن بىر مەسلىھەت سورايمەن دەيدۇ ئەمدى. ياكى بولمايدۇ، في مغازي هذه. يەنى مېنىڭكى غازات قىلىدىغان جايلىرىم. مەغازى دېگەن ئۇنىڭغا ياي مۇتەكەللىمگە نېمە؟ ئىزاپ. يەنى مەغازى دېگەن نېمىنىڭكى جەمئىسى، مەغزەننىڭ جەمئىسى، مېنىڭكى جىھاد قىلىدىغان، غازات قىلىدىغان جايلىرىمكى مۇشۇ ئىدى. مېنىڭكى مۇشۇ جىھاد قىلىدىغان جايلىرىم ئىچىدە بۇنى سەن مەسلىھەت سورايمەن. قانداق قىلساق بولىدۇ بۇنى بىلەن؟ دەيدۇ. چۈنكى بۇ ئەسكەر قوماندان بولغاندىن كېيىن قوماندانىمىز ھەممىنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن شۇنىڭغا بۇنى مەسلىھەت سورىغان گەپ. سورىغاندىن كېيىن دېگەندىكى بۇ ئادەم دەپتىكى ھۇرمۇزان، ھە، ماقۇل، مەن دېمەس، سەن سورا دەپتۇ. مىسلۇھا ۋە مىسلۇ مەن فىھا مىنەن ناس. بۇ ئادەم ماقۇل دەپ مۇندا دەپتۇ. مانا بۇ ئۇرۇشنىڭكى ئوخشىشى ۋە بىر كىشىنىڭكى ئوخشىشىكى شۇ ئۇرۇشتا بولغان، يەنى ئەسكەر بىلەن بولغان شۇ كىشىنىڭكى ئوخشىشى ئادەملەردىن، مانا مۇسۇلمانلارنىڭ دۈشمىنىدىن بولغان ئادەملەردىن بۇنىڭكى ئوخشىشى قانداق دېسە، بىر ئۇچارلىققا ئوخشايدۇ دەيدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ساسانىيلار سۇلالىسى، ما ئىسلام دۇنياسىدىن باشقا پۈتۈن مۇشۇ كاپىرلارنىڭ ئۆزى بىر نېمىگە ئوخشىتىپتۇ، بىر ئۇچار قۇشقا ئوخشىتىپتۇ ما ئادەم. ئوخشىتىپ، سىلەر ما تەرەپتە تۇرىسەن، سىلىنىڭكى ئا تەرىپىدە بولغان مەيلى ساسانىيلار بولسۇن، مەيلى رۇم ئىمپېراتورلۇقى بولسۇن، بۇ يەردە ھەم رۇم، بۇ يەردە گەپ چىقىدۇ. بۇلار، بۇ ھەممىسى بىر ئورتاق، ھازىر ئىككى دۈشمەن، دۈشمەنلىشىپ تۇرغاندىن كېيىن، بۇنىڭكى قارشى تەرىپىدىكى ئىنسانلارنىڭكى ئۆزى بىر ئۇچارلىققا ئوخشايدۇ. بۇنى ئۇچارلىققا ئوخشايدۇ، بۇنى قاراپ باق. قانداق دېسە، مانا بۇ ئۇچارلىقلارنىڭ بېشى بار، ئۇنىڭ ئىككى قانىتى بار، ئۇنىڭ ئىككى پۇتى بار دەيدۇ ئەمدى. مۇشۇنداقچە ئوخشايدۇ، ئوخشايدۇ. ئەگەر سۇندۇرۇلسا، ئىككى قاناتنىڭكى بىرسىنى. پۈتۈن كاپىرلارنىڭكى نېمىسى مۇشۇنىڭغا ئوخشايدۇ بىر ئۇچارلىققا. بۇنىڭغا سەن ھۇجۇم قىلىپ، بۇنىڭغا قاناتتىن ئىبارەت بولغان ئىككى قاناتنىڭكى بىرسىگە ھۇجۇم قىلىپ سەن ئۇنى مەغلۇپ قىلساڭ، ئۇ چاغدا قوپىدۇ ئىككى پۇتى. نېمە بىلەن؟ بىر قانىتى بىلەن ۋە باش بىلەن ئۇ نېمە قىلىدىغان گەپ؟ بىر قانىتى بار، ئاندىن كېيىن بېشى بىلەن مۇشۇنداقچە قوپىدىغان گەپ. مۇشۇنداقچە تۇرىدىغان گەپ. ئەگەر سەن يەنە بىر قانىتىنى يەنە سۇندۇرۇۋاتساڭ، ئۇ چاغىڭىزدا يەنە قوپىدۇ، ئىككى پۇت بىلەن، ئىككى پۇت ۋە باشچۇ قوپىدۇ. قانىتى بولمىسىمۇ، ما پۇت بىلەن بېشى بىلەن شۇ ماڭىدۇ. يەنە ساڭا دۈشمەنلىكچۇ قىلىۋېرىدۇ. ئەگەر يانچىۋاتساڭ بېشىنى، بېشىنى ئېلىۋاتساڭ، شەدەق، يەنى بۇنى بېشىنى بەدەندىن ئاجرىتىۋاتساڭ، ئاجرىتىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق كېتىدۇ، قانداق بولىدۇ دېسە، مانا كېتىپ قالىدۇ، پۇتمۇ كېتىدۇ، ئىككى قاناتمۇ كېتىدۇ، ھەم باش بولغان نەرسە ئۆزىچۇ كېتىپ قالىدۇ. ئۇنداق بولغاندىكىن سەن ئۇرۇشنى مۇشۇ ئىستراتېگىيەلىك، مۇشۇ پىلانغا ئاساسەن تۈزە. تۈزە. ئۇنداق بولغاندىكىن رەس كىسرا. چۈنكى شۇ چاغدا كاپىرنىڭكى ئەڭ بېشى كىم؟ كىسرا. خىسراۋ. قانات كەلسە قەيسەر دەيدۇ. ئەمدى چۈنكى بۇ ساسانىيلار سۇلالىسى بىلەن رۇم ئىمپېراتورلۇقىدىن ئىبارەت بولغان بۇ ئىككىسىنىڭ ئۆزى ئايرىم بىر كاپىر بولۇپ، ئىككىسى ئوتتۇرىدا دۈشمەن بولسىمۇ، لېكىن ئىسلامغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كىم؟ ھەر ئىككىلىسى ئوخشاش دۈشمەن. ئەمدى شۇ ۋاقىت ئۆزىدە قارىغان چاغىمىزدا رۇم ئىمپېراتورلۇقىدىن ئەڭ كۈچلۈكى ساسانىيلار سۇلالىسى ئىكەن. قانداقكى ھازىرقى ئامېرىكىدەك. رۇس بىلەن ئىككىسى رىقابەت، يا خىتاي بىلەن رىقابەت دەيمىز. بۇنىڭكى چوڭى نېمە؟ ئامېرىكا دەيدۇ ئەمدى. مۇشۇنداق ئەمدى. ئۇنداق بولغاندىكىن سەن ئۇ چاغىمىزدا بۇنىڭكى قانىتى قەيسەر. قەيسەر. ئەمدى يەنە بىر قانىتىگە كەلسەك، ئۇ پارس. يەنە بىر قانىتى شۇ پارس. يەنى پارس دېگەن مۇشۇ ھېلىقى ھازىرقى كىرمان، ئاشۇ تەرەپتىكى پارس مىللىتىدىن تەركىب تاپقان بىر تەرەپكەن. چۈنكى شۇ تەرەپ ھەر بىر رايون، ھەر بىر شتات شەكلىدە ئاشۇنداق باشقۇرۇپ، بۇنىڭكى ئاش باش رەئىسى كىسراكەن. ئۇ پارس، ئۇ يەنە بىر قانات دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۇنداق بولسا قانداق قىلىمىز دېسە، بۇ دەيدىكى، سەن بۇيرۇغىن سەن مۇسۇلمانلارنى. مۇر. نېمە قىلغىن ئۇنى؟ سەن بۇيرۇغىن مۇسۇلمانلارنى. مانا، مۇر. مۇسۇلمانلارنى بۇيرۇغىن، مانا چىقسۇن ئۇلار بىر ئۆلگۈچە كىسراغا چىقسۇن. ئۇنىڭ بىلەن ئۇرۇشۇپ تۇرماي، باشقا ھۇجۇم قىل دەيدۇ. بېشىنى مىجىۋات دەيدۇ. بۇنداقچۇ قىل. دەپ، مۇشتاقچۇ دېدى بۇ ھۇرمۇزان دەيدۇ. بۇ ئۇرۇش ئىسلام دۇنياسىدا يەنە بىر ھالقىلىق بىر ئۇرۇشنىڭ ئۆزى. دۇنيادا چوڭ كۈچ بار. ئەمدى ئۇنىڭدىن باشقا جىق ئۇ يەر بۇ يەردە خاقانلىق ئاناق نېمە بولسىمۇ، لېكىن ئۆزىگە قارىتا ئۇلارنىڭكى مۇستەقىللىق بولسىمۇ، ئاساسىي جەھەتتىن بۇ دۇنيادا شۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى كۈچ باركەن. بىرسى ساسانىيلار سۇلالىسى، يەنە بىرسى غەرب تەرەپتە روم ئىمپېراتورلۇقى. روم ئىمپېراتورلۇقىدىن باشقا مۇشۇ ھازىرقى بىز ياشاۋاتقان مۇشۇ يۇنانىستان، مۇشۇ ئىتالىيەنى ئاساس قىلىدۇ. قىلغاندىكى بۇ يەردىكى ئىمپېراتور بۇ ئاساسەن. ئۇنىڭدىن باشقا رۇسىيە دەيمىز ھازىر دەۋرىمىزدىكىدەك. ئۇنىڭدىن باشقا گېرمانىيە، ئەنگلىيە دېگەننىڭ ئۆزى ئۇ يەردە باشقا بىر دۆلەت، ئۇ كىچىك-كىچىك. بۇنىڭ ھىمايىسى ياشايدۇ. ھازىر دۇنيادىكى ئۇششۇق-ئۇششاق دۆلەتنىڭ ئۆزى مانا مۇشۇ، يەنى چوڭ كۈچلەرنىڭكى قانىتى ئاستىغا مۇشۇ ياشىغاندەك شۇ چاغدا شۇ ياشايدىكەن. بۇ نېمە قىلىدىكەن؟ ئۇنى شۇنداقچۇ ياشايدىكەن. ياشىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانىڭ بىلەن، مانىڭ بىلەن دېمەكچى، ئاساسەن ئاشۇ باش كۈچ بىلەن ئۇرۇشۇڭ كېرەك. قىلسا ئاندىن كېيىن مىجىلىپ ئۇ يوقىغاندىن كېيىن ھەممىسى تۈگەيدۇ. ئۇ چاغدا ئازدا دۈشمەن يوقىتىسەن دەپتىكەن. مۇشۇنداق چىقسۇن دەپ نېمە قىپتىكەن؟ مەسلىھەت بېرىپتىكەن. ۋە فەليەنپىرۇ ئىلە كىسرا دېگەن، ئىنپىر دېگەن گەپ ئومۇمىيىتىگە ھەممىسى شۇ، بىر ئۆلكە شۇ چىقسۇن دېگەن گەپ، شۇ ھۇجۇم قىل دېگەن گەپ يەنى. ۋە دېدى بەكر ۋە زىياد ھەممىسى جۇبەير ئىبنى ھەييدىن رىۋايەت قىلىپ دېدى، شۇنىڭ بىلەن بىزنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىزنى نېمە قىلدى؟ قىچىدى. مانا ئاشۇ يەردە ئادەمنى ئەۋەتتى، ھەر يەردىن ئادەم ئەۋەتتى. ئەۋەتكەندىن كېيىن بىزنى قىچىدى دېگەن گەپ ئەسلى ما جۈملە، ئا جۈملە ئارىلىقتا ما يەردە ھېلىقى يۇقال مۇشرىكۇن دېگەن ئاۋۇ ئۆمەر ناس فى ئەپئال ئەنسار دېگەن گەپ بىلەن ما يەردە ئەسلەمە بىلەن مۇشۇ بولغان ئارىلىقتا جۈملە مۇتەرىزە بىر گەپ. بۇ يەردە نېمە ئىش مۇنداق بولدى گەپ شۇ، شۇ ئان. بۇ يەردە بىز مۇشۇ ئادەم ئەۋەتتى، بىزنى نېمە قىلدى؟ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىزنى چۇ قىچىدى. ۋە ئىشلەتتى بىزگە، مېنى قوماندان قىلىپ بەركەتتى ئۆمەر رەزىياللاھۇ تائالا بىزگە نومان ئىبن مۇقرىن دېگەن ئادەمنى ئۆزى قوماندان قىلىپ بەركېتىپتۇ. شۇ قېتىم ئۇرۇشنىڭ ئۆزىدە. ئەمما ئۇنىڭ ئالدىدا بىر قانچە كەم سەئد ئىبن ئەبى ۋەققاس دېگەنلىدەك مۇشۇنداق ساھابىلەر بولغان، ئۇ باشقا بىر ئۇرۇش. ھەتتا ۋاقتىكى بولۇۋاتىدۇق بىز دۈشمەننىڭكى زېمىنىدا. دۈشمەننىڭ زېمىنىدا قالغان شۇ چاغنىڭ ئۆزىدە دۈشمەن تۇرۇۋاتقان، كىسرانىڭكى پادىشاھ تۇرۇۋاتقان ناھاۋەند. ھازىر ناھاۋەند دەپ بار. يەنە بەزىلەر مەدائىن دەيدۇ. چۈنكى ئۇ، ئۇ يەردىن پادىشاھلىقنى يازلىقتا بىر قېتىم ما يەردە تۇرۇپ، يەنە بىر قېتىم ئا يەردە يوتقان ئىككى دانە پايتەخت تۇرۇپتىكەن. بەزىلەر مەدائىن دەيدۇ، بەزىلەر ناھاۋەند دەيدۇ. مانا مۇشۇ يەردە بولۇۋىدۇق. چىقتى بىزگە كىسرانىڭكى ئامىلى. يەنى كىسرانىڭكى ۋالىسى. 40 مىڭ ئەسكەرنىڭ ئىچىدە چىقتى. چىققاندىن كېيىن 40 مىڭ ئەسكەر بىلەن چىقىپتىكەن بۇ. كىسرانىڭ قوماندانى. قىلغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە تۇردى تەرجىمان. ئەمدى بۇ يەردە بۇ چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاياغ بارغاندىن كېيىن بۇ ھېلىقى كىسرا تەرەپتىن كەلتۈرگەن بۇ قوماندان بۇنداركەن. بۇندار دېگەن ئادەمنىڭ ئۆزى بۇ يەرگە كىرىپ، ئاندىن كېيىن مۇسۇلمانلارغا ئادەم ئەۋەتىپ، سىلەر نېمە ئىش كەلدىڭلار؟ نېمە تەلەپ قىلماقچى؟ مەن سىلەردىن بۇرۇندا كەمبەغەل بىچارە ئۆتكەنتىڭلار، ئۇنىڭغا قارىتا پۇل تەلەپ قىلامسىلەر؟ نېمە تەلەپ قىلساڭ بىز بېرىلى دەيدىكەن. دېگەن ما گەپ ماسەل قىسقىراق. دېگەندىن كېيىن ئۇ چاغدا بۇلار بۇنى رەت قىلىدىكەن. يا بىزگە رەسمىي ئەي بولىسەن، يا ئىسلام دىنىغا كىرىسەن. ئىككىسىنىڭ بىرىنى قىلمىساڭ بولمايدۇ، دەپ ئانىڭ ئارىلىقتا خىيانەت قىلىپ، شۇڭلا ئارىلىقتا بۇ يەردە رەسمىي ئۇرۇشقا ئۆتىمىز دەپ ئۇرۇشىدۇ. ئۇرۇشقاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن مۇسۇلمانلار تەرەپتىن مۇغىرەت ئىبن شۇبە دېگەن رازىياللاھۇ تائالا تەرجىمان قىلىپ، نېمە قىلىپ، ئۆمەك قىلىپ، يەنى ۋەكىل قىلىپ ئەۋەتىدىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئەمدى ئاۋۇ ھېلىقى بۇندار دېگەن ئادەمنىڭ ئۆزى تەرجىمان ۋالىسى دېگەن گەپ شۇ. تەرجىمانلىق دەيدۇ ئەمدى ئەرەبچە بىلمىگەندىكىن. دېدى، بۇ ئامىل گەپ قىلسۇن ماڭا، سېنىڭ ئىچىڭدىن بولغان بىر كىشى ماڭا گەپ قىلسۇن دەپتۇ. ئەمدى ئايا كەلگەندىكىن مۇسۇلمانلار تەرىپىدىن بولغان. دېگەندىكى دېدى مۇغىرە شۇبە. سەل ما شىئتە دەپتۇ. سەن خالىغان نەرسە مەندىن سورا دەپتۇ. سورا دەپتۇ. سورا دېگەندىكىن شۇ چاغىمىزدا بۇ بۇندار دېگەن كىسرانىڭكى ۋالىسى دەپتىكى، ما ئەنتۇم. نېمە سىلە دەپتۇ. ما ھاقارەتلەپ. شۇ چاغدا ئەرەبنى ھېچ قاتارغا ئالمايدۇ دۇنيادا. ھېچقانداق مىللەت قاتارغا ئالماي، ئەڭ پەس، قالاق، ناچار مىللەت دەپ ئاتالىدۇ. شۇڭا ما دېگەن نېمە؟ ئەرەب تىلىدا ئەقىل يوق نەرسە ئىشلىتىدىغان نەرسە مانى ئىشلىتىدۇ. مەن دېمەي، ما دېگەن گەپ. نېمە سەن دېگەن گەپ. سىلە نېمە دەپتۇ. ھاقارەتلەپ. دېگەندىكىن مۇغىرەت شۇبە دېدىكى، نېمە دەيسەن دەپ ئاچچىقى قىلماي. بىز مانا ئەرەبلەردىن بولغان بىر تۈركۈم ئىنسانلار. بىر تۇق بىز ناھايىتى قاتتىق مۇشەققەتتە ئىدۇق. شۇنىڭدەك ناھايىتى جاپا مۇشەققەتتە، بىچارە بالا شەدىد، ناھايىتى ئېغىر مۇسىبەتنىڭ ئىچىدە ئىدۇق. يېيەي دېسەك يوق، ئىچەي دېسەك يوق، تۇراي دېسەك يوق. مۇشۇنداق بىچارە ھالەتتە مەن ئىچكى تەرەپتىن، سىياسىي تەرەپتىن پارىق-پىرىق بولۇپ، دۆلەت دېگەن نەرسە يوق، بىرلىك دېگەن نەرسە يوق، يەي دېسەك يوق. مەن مۇشۇنداق بىر ھالەتتە ئىدۇق. مانا قانداق قىلدۇق؟ يەي دېسەك، شورايتتۇق تېرىنى. نېمىنىڭ ئورنىدا، يېمەكنىڭ ئورنىدا ھايۋاناتلارنىڭ تېرىسىنى قاينىتىپ، شوراپ سۈيىنىچۇ ئىچتۇق. مۇشۇنداق بىچارە يەيتتۇق. ۋە مانا ئۇرۇقچىنىچۇ يەيتتۇق. ئۇرۇقچىنى شورايتتۇق. نېمىدىن؟ ئاچارچىلىقتىن. مەسىلەن، خورمىنىڭ ئۇرۇقچىلىرىنى يەيسە، خورما يوق. ئۇرۇقچىنى شوراپ مۇشۇنداق كۈن ئۆتىدىغان مۇشۇنداق بىچارە ئادەمتۇق. ۋە كىيەيتتۇق بىز، يۇڭ ۋە تۈكنى كىيەيتتۇق. سىلدەك يىپەك، پاختىنىچۇ كىيمەيتتۇق. مۇشۇنداق شۇ كېلتۇق. ئىبادەت قىلدۇق بىز، دەرەخكە ۋە تاشقا ئىبادەت قىلدۇق. شۇنىڭ بىلەن بىز شۇنداق ئىدۇق، شۇنداق ئىدۇق. شۇنىڭ بىلەن ئەۋەتتى رەببۇس ساماۋاتى ۋەل ئەرز. ئاسمان زېمىننىڭكى رەببى بولغان زات ئاللا تائالا ۋە ئۇنىڭكى كاتتىلىقى بۈيۈك بولغان ئاللا بىزگە، بىزنىڭكى ئۆزىمىزدىن، ئىچىدىن چىققان بىر پەيغەمبەركى ئۇنىڭكى ئاتىسى ۋە ئاپىسىنى تونۇيدىغان بىر پەيغەمبەرنى بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئىچىدىن رەببۇس ساماۋاتى ۋەل ئەرز بولغان زات بىز بىر پەيغەمبەرنى چىقىپ ئەۋەتتى. ئەۋەتكەندىن كېيىن، مانا بىزنى، بىزنىڭكى پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، رەببىمىزنىڭ پەيغەمبىرى بولغان بىزنىڭ پەيغەمبىرىمىز بۇيرۇدى. بىز سىلەر بىلەن ئۇرۇشقا بۇيرۇدى. ھەتتاكى مانا ئاللاغا ئىبادەت قىلسا، ئاللا يالغۇز ئاللاغىلا ياكى جىزيىنى نېمە قىلسا بېرىسىلەر. شۇ پەيغەمبەر بىزنى مۇشتاق بۇيرۇدى. بۇيرۇغاندىن كېيىن شۇنىڭغا ئاساسەن بىز ما يەرگە كەلدۇق، دېدى. ۋە خەۋەر بەردى بىزگە بىزنىڭ پەيغەمبىرىمىز، بىزنىڭكى رەببىمىزنىڭكى رىسالىتىدىن شۇنداق دەپكى، جەزمەن بىزنىڭ ئىچىمىزدىن بىر ئادەم ئۆلتۈرۈلسە، ئۇ جەننەتكە كىرىدۇ. نەئىم، مەڭگۈ ئەبەدۇل ئەبەد نېمەتنىڭ ئىچىدە ياشايدىغان جەننەتكە كىرىدۇ، ئۆرۈلىدۇ. كى بۇنىڭكى ئوخشىشى ھېچقانداق كۆرۈلۈپ باقمىغان، مانا جەننەتنىڭكى ئىچىگە كىرىپ ئۆرۈلىسىلەر، شۇنىڭغا كىرىسىلەر دەپ بىزگە مۇشۇنداق شۇ خەۋەر بەردى. ۋە ئاندا بىر ئىككى باقىي قالدى سىلدىن. بىزدىن. بىزدىن باقىي قالغان كىشى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ كىشى سىلىنىڭكى گەدەنلىرىڭ نېمە قىلىدۇ؟ ئىگە بولىدۇ. ئەگەر ئۆلۈپ كەتكەن بولسا، دۇنيا كەتكەن بولسا، شېھىت بولۇپ جەننەتكە كىرىمىز. ما دۇنيادا قېلىپ قالغان بولساق، ئۇ چاغدا قېلىپ قالغانلىرىمىز سىلىنىڭ گەدەنلىرىگە ئىگە بولۇپ، سىلىنى قۇل قىلىپ، مانا مۇشتاق قىلىدۇ، دېدى. دېگەندىكى بۇ ئادەم قورقۇپ كەتتى-دە شۇنىڭ بىلەن. دەپ، ۋاي، ئۇنداق قىلماڭلار، ۋاي، بىز سىلەرگە ئانى بەردى، مۇنداق قىلدى، سىلەر ئاشكەنسىلەر، ئانى بەردى دېسە ئۇنىمايدۇ. سەن ئىككىسىنىڭ بىرىگە دەيسەن، يا مۇسۇلمان بولىسەن، يا بىزگە جىزيە بەرسەن، دېگەندىن كېيىن، ئۇ چاغ جىزيە بەرسەن، ئۇ چاغدا ئۇ نېمە بولىدۇ؟ ئۇنىڭ مۇستەملىكىسى بولىدۇ. دېگەن ئۇنىماي، شۇڭا ئۇرۇش بولىدۇ. ئۇرۇش بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ئادەم ئۆزى ئۆلۈپ كېتىپ، ئۇنىڭكى ئورنىغا ئاندىن كېيىن ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئۇ قوماندان بولۇپ، ئۇنىڭكى ۋاسىتىسى بىلەن ئاندىن كېيىن ئۇ يەرنى قوماندان قىلىپ، ئۇنى تۈرك سۈرگۈن قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە پادىشاھنىڭ ھەممىنى ئىراندىن سۈركىپ ئوتتۇرا ئاسىياغا قېچىپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ چاغدىكى باش يوقالغاندىكى قالغان ھەممىسىنىڭكى قەلبىگە شۇ چاغدىكى كاپىرلارنىڭكى قورقۇنچ كىرىپ، شۇنىڭ ئاپتوماتىك ھالەتتە ھەممىسى كېلىپ بولغۇچە ئاندىكى ئىسلامنىڭكى قوشۇنلىرى ئۇ يەرنى پەتھى قىلغان گەپ. مۇشۇنداق قىلىدۇ. بۇ يەردە گەپ ئاساسەن ئاشۇ، مانا، بىز بۇ يەردە جىزيە سىلى بىلەن يا ئىسلام دىنىگە كىرىمىز، يا جىزيە بەرسە دېگەندىن كېيىن، يەنى مەجۇسنىڭكى ئۆزىدىمۇ جىزيە ئېلىشى باركەن دېمەكچى ئەمدى. شۇنىڭ بىلەن دېدى نومان. رۇببەما ئەشھەدەكەللاھۇ مىسلەھا مەئەن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەمدى نومان دېگەن ئادەمنىڭ ئۆزى، ئەمدى ئايەدە مۇغىرەتۇ شۇبە دېگەن ئادەمنىڭ ئۆزى ئايەت ئا گەپنى كېلىدۇ. كەلگەندىن كېيىن مۇشتاق دېدى، ئۇنىمىدى دېگەندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە نومان ئىبنى بەشىرمۇ، نومانمۇ بىر قوماندان بىر ئادەمكەن. بۇ سەل كېچىكىدىكەن. بۇ دەرھال ھۇجۇم قىلدى دېسە ئۇنىماي، سەل تەخىر قىلىمىز دېگەن بىر گەپنى دەيدىكەن. دېگەندىن كېيىن بۇ گەپ شۇ چاغ بولىدىكەن. شۇ چاغدا نومان شۇنداق دەپتۇ. مانا بەزى ۋاقىت ئۆزىدە سېنى ئاللا تائالا بۇنداق ئۇرۇشنىڭكى ئوخشىشىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن نېمە قىلدى؟ شاھىت قىلدى. سەن نېمە قىلدىڭ؟ سەن مۇغىرە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇرۇشقا قاتناشتىڭ. بۇنى ئاللا شاھىت قىلدى. مانا پۇشمان قىلمىدى بۇ قاتنىشىش سېنى. ھېچقانداق پۇشمان قىلمىدى. ھازىر نېمە؟ كاتتا نېمە بولدۇڭ؟ ۋە سېنى شۇ غەممۇ قىلغۇزمىدى. غەم قىلغۇزماي ئۇرۇشقا يەردە مەغلۇپ قىلىپ، غەلىبە قىلىپ، ئۇ يەردە نېمەت، مانا ئولجا بىر نەرسىگە ئېرىپ، ناھايىتى پايدا ئىش بولدى. ۋە لېكىن مەن شاھىت بولدۇم، مەن ئۇرۇشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن نېمە قىلدىم؟ شاھىت بولدۇم. بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قاچانكى كۈندۈزنىڭكى ئەۋۋىلىدە ئۇرۇشمىسا، مېنى كۈتتى، ھەتتاكى شاماللار نېمە قىلغاي؟ چىققاي. يەنى كۈن پېشىم بولغاي. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلدى؟ ئۇرۇشتى. سەن ھازىرقى مۇنداق ئۇرۇشىمەن دەپ، ھازىر ئەتىگەن بېرىپ ئۇنداقچۇ قىلما. سەنمۇ قاتناشقان، سەنمۇ مۇشۇنداق كاتتا نېمەتكە ئېرىشكەن، مەنمۇ قاتناشقان، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ئۇرۇشقان ۋاقىت ئۆزىدە ئەتىگەن ئۇرۇشمۇ قىلمىغان بولسا، مەن چۈشتىن كېيىن، پېشىندىن كېيىن، ئاندىن كېيىن قىلىتتى. ئۇ ئۇرۇشنىڭ ئۆزى ھازىرچۇ قىلىمىز. ۋە ھازىر بولدى نېمە؟ نامازدا. نامازنىڭ ئۆزى ھازىر بولدى، نامازنى ئوقۇيتتۇق، ئاندىن كېيىن بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ، مانا مۇشتاق نېمە قىلدۇق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇرۇشچۇ قىلدۇق. مەن مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغانتىم. ئۇنداق بولغانكىن سەن بۇ يەرگە ھازىر قىلىمىز دەپ ئالدىراڭغۇچۇ قىلما دەپ، بۇ چاغنىڭ ئۆزىدە مانا نومان دېگەن ئادەمنىڭ ئۆزى شۇ چاغنىڭ ئۆزىدە قوماندانكەن، مانا مۇشۇ گەپنى نېمە قىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەپتۇ. يەنى بۇ گەپنىڭكى ئىران بىلەن مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدا بولغان ئۇرۇشنىڭكى ئۆزىچۇ بولۇۋاتقانچۇ گەپ ئەمدى. بۇ ئۇرۇشنىڭكى ئۆزى بۇ بولۇۋاتقان نېمە ئىكەن ئەمدى. بۇ يەردە نوماننىڭكى مۇغىر رەزىياللاھۇ تائالا دېگەن گېپى شۇكەن. يەنى مۇشۇ شىددەت، مۇشۇ ئۇرۇشنىڭ ئوخشىغان، سەنمۇ نېمە قىلغانتىڭ؟ قاتناشقانتىڭ. مەنمۇ نېمە قىلغانتىم؟ قاتناشقانتىم، دەيدۇ. ئايەدە بۇ گەپنىڭ ئۆزى، يۇقىرى گەپكە باغلاقنىڭ ئۆزى، يۇقىرىدا مۇغىرە رەزىياللاھۇ تائالا ئايەدە كەلگەندىن كېيىن مۇشتاق قىلدى دېگەندە سەل كېچىكتۈرۈپتۇ ئۇرۇشنى. يا بىر قانچە كۈنمۇ، يا شۇ كۈنى ئۆزى قىلىمىز دەپتىمۇ، يا ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ كەچلىك ناماز ۋاقتىدا بامدات نامىزى كەلدىمۇ، ھازىر باشلايمىز دەپتىمۇ دېگەن ۋاقىتتا ئۆزى بۇ كېچىكتۈرۈشنىڭ ئۆزىنى نومان دېگەن ئادەمنىڭ ئۆزى مۇغىرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا مۇشۇ گەپنى شۇ دېگەنتى دەيدۇ. مەن مۇشۇ مېنىڭكى، مېنىڭ ئۇرۇشنىڭكى ئۆزىنى مۇشۇنداق كېچىكتۈرۈشۈم ئۆزى مەن مۇشۇ سەۋەبتىنچۇ بولغان دەپ، ئايەت ما گەپنى ما يەردە دەپ قويۇشقا سەۋەبچۇ مەن مۇشۇ ئىكەن ئەمدى. ئۇ چاغ بولغان ئۇرۇش پەۋقۇلئاددە جىق بولۇپ كېتىپتىكەن. بابۇن ئىزا ۋادەئەل ئىمامۇ مەلىكەل قەريەتى ھەل يەكۇنۇ زالىكە لىبەقىيەتىھىم. مانا بۇ بىر بابتۇر. قاچانكى مانا تەرك ئېتىشسە. قاچانكى ۋىدا قىلسا، يەنى تەرك ئەتسە، كېلىشىم قىلسا ئىمام، بىر يېزىنىڭكى پادىشاھى بىلەن نېمە قىپتۇ؟ كېلىشىم قىپتۇ. ئايا بولامدۇ شۇ كېلىشىم، شۇ يېزىنىڭكى قالغان ئادەملەر ئۈچۈن ھېسابمۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. يەنى بىر ئەمىر بىر يەرنىڭكى ئۆز بىر ئادەم بىلەن، بىر كاپىر بىر ئادەم بىلەن كېلىشىم قىپتۇ، ئۇنىڭ باشلىقى بىلەن. باشلىقى بىلەن كېلىشىم قىلغان بولسا، شۇ كېلىشىم ئۆزى شەخسىي شۇ پادىشاھنىڭ ئۆزى بولامدۇ ياكى ئۇنىڭدىن باشقا بولغان پۇقرالارنىڭ ئۆزىگىمۇ ھېسابچۇ بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە گەپ بار دەيدۇ. ئەبى ھۇمەيد سائىدى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ سائىد، غازات قىلدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن، مانا تەبۇكتىچە نېمە قىلدۇق؟ غازات قىلدۇق. مانا تەبۇكتىچە قىلدۇق. ۋە ھەدىيە قىلغان ئىدى ئەيلە دېگەن مۇشۇ يەرنىڭكى پادىشاھى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىر ئاق قېچىنى ھەدىيە قىپتىكەن. ۋە كەيدۈرگەن ئىدى. بۇ ئەيلەنىڭكى پادىشاھى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر تون كەيدۈرۈپتۇ. تون ئەۋەتىپتۇ. ۋە يەزگەن ئىدى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئەيلە دېگەن ئاش پادىشاھ بولغان ئادەمگە ئۆزىنىڭكى دېڭىزىدا، يەنى ئۆزىنىڭكى ئاش نېمىسىدە، يېزىسى دېگەن گەپ. بەھر دېگەن گەپ، يېزا دېگەن گەپ. مانا دەر دەپ بىزدىكى ئەرەب تىلىدا دېڭىز دېگەن بولسىمۇ، لېكىن بەھرنىڭ ئۆزى قەريە دېگەن مەنىدە ئىشلىتىدىكەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا ئۆزىنىڭكى ئاشۇ يېزىدا تۇرغان ۋاقتى ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار مەكتۇپ كۆتۈرۈپتۇ. كۆتۈرۈش نېمە دەپتۇ؟ مانا، بۇ ئۇچان ئۆزىدە ما ھەدىسنىڭ ئۆزى بەك نېمە ئۇ قىسقا. قىسقا بولغاندىن كېيىن ما يەردە بۇ نېمە دېسە، شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانى كېلىشىپ قىلىپ ئاياق نېمىگە، تەبۇك كەلگەندىن كېيىن ئۇ بىر نەرسە ئەۋەتىپ، مۇشتاق قىلغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا مەكتۇپ يوللاپ، سەن مۇسۇلمان بول دېگەندە، ھە ماقۇل مۇسۇلمان بولىمەن دەپ، ئاندىن ئۇلار كېلىشىم قىلىپ، ئاندىن جىزيە تۆلەيمەن دەپ، ئاندىن قىلىدىكەن. جىزيە تۆلەيمەن دەپ قالدىن كېيىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالى بىلەن ئاشۇنداق كېلىشكەندىن كېيىن، ئۇنىڭكى قول ئاستىدىكى پۇقرانىڭ ئۆزىمۇ ئاشۇنىڭغا ئاساسەن ئۇلار نېمە بولىدىغانغا بولىدۇ؟ جىزيە تۆلەيدىغانغىچۇ بولىدۇ. مانا جىزيە تۆلەيدىغان. بۇ نۇسخىنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق يېزىپتىكەن. بىسمىللاھىررەھمانىررەھىم. ھازىھى ئامىنەتۇن مىنەللاھى ۋە مۇھەممەدۇن نەبى رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم لىبەھنەتە مىن رۇئيەتى ۋە ئەھلى ئەيلە دېگەن مۇشۇ مەزمۇندا مەكتۇپ يوللاپتىكەن. يوللىغاندىن كېيىن يەنە دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا، مانا بۇ مۇھەممەد ئەلەيھىسسالامدىن قىلغان مەكتۇپ، بۇ ئەيلەنىڭكى پادىشاھسى بولغان ئەمنەگە، يەنى بۇ ھېلىقى، بۇنىڭكى پادىشاھسى بولغان، مانا بەھنە دېگەن ئادەمگە ۋە ئۇنىڭ قول ئاستىدىكى ئادەمگە دەپتۇ. دېگەندىن كېيىن يەنە دېمەك، بىر ئىسلامىي خەلىپىنىڭ ئۆزى بىر ئادەم بىلەن كېلىشكەن بولسا، ئۇ كاپىرنىڭ قول ئاستىدىكى كىشىلەرگە ھەممىسى نېمە بولىدۇ؟ ئېتىبار بولۇپ، شۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئۇ ئۆتىدۇ. ئۇ چاغدا ئۇ قەريە يېزىدىكى ئادەملەرنىڭكى ھەممىسى شۇنىڭ ئىچىگە نېمە قىلىدۇ؟ ئۇ كىرىدۇ. دەپ مۇشتاقچۇ دەيدۇ. شۇڭا ئىمام بۇخارىي ما ھەدىسنى كەلتۈرۈش شۇ. بۇ ئىمام بۇخارىينىڭكى ما ھەدىسنى كەلتۈرۈش بەك قىسقا. قىسقا كەلتۈرسىمۇ، چۈنكى بۇ ھەدىس باشقا رىۋايەتتە سەل بىر قاتار ئۇزۇن بولغاندىكىن، باشقا مۇھەددىس ئالىملارنىڭكىدە بۇنىڭغا ئىشارەت قىلىپ، ئىمام بۇخارىيغا سەھىھ دەرىجىدە شەرت يەتكەن ھەدىسنىڭكى سەنەدى مۇشۇ. مۇشۇنچىلىك. ئەمما يەنە باشقا يەردە بار. ئۇ باشقا يەردە كەڭرەك قىلغىنى، ئا گەپ بىلەن بۇ ئىمام بۇخارىينىڭ ما شەرتكە چۈشمىگەن گەپ. شۇڭا بۇنى قىسقا بولسىمۇ يەنە رىۋايەت قىلغان گەپ. ئۇنداق بولغاندىكىن رىۋايەت قىلغاندىن كېيىن بۇ ھەدىسنىڭ ما زاھىرىگە قاراپ ھازىر بۇنى چۈشەنگىلى بولمايدۇ. ئەمما بۇنى يەنە بىر مۇھەددىس ئالىملارنىڭ ئۆزىگە چۈشلۈك شۇ كىتاب يازغاندىن كېيىن شۇنىڭ ئىشارەت قىلىپ قالغان گەپنى ئاشۇ يەردە ئوقۇۋېلىڭ دەپ شۇ مانا ئىشارەت قىلمىشتاقچۇ دېگەن گەپكەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.